ئەسسالام، ھەممىڭلارغا قېرىنداشلار، ھەممىڭلار خوش كەپسىلەر. سىلەر بىلگەندەك، تۈركىيەدىكى داۋايىمىزنىڭ ئالدىدا ماڭغان جەڭگىۋار ئاكىلىرىمىزدىن سېيتىم تۈرك ئاكىمىز ئامېرىكىغا كەپتۇ. ئاڭلاپ ناھايىتى خوش بولدۇق. قىسقا تۇرىدىغانلىقىنى ئېيتقانلىقى ئۈچۈن 2 كۈن ئىچىدە بۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇردۇق. ئۇيغۇر مەركىزىمىزدە ھازىر ھەممىمىز ئولتۇرۇپتۇق. مەقسىتىمىز شۇ، سېيتىم تۈرك ئاكىمىز بىلەن سۆھبەتلىشىش، تۈركىيەدىكى ئەھۋاللار قانداق، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋاللىرى قانداق، سىياسىي تەرەپتىن قانداق ئىشلار بوۋاتىدۇ، شۇلارنى سۆزلىشىش ۋە تۈركىيە ۋە ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنىڭ قانداق ھەمكارلىشىشى ھەققىدە سۆھبەتلىشىش، شۇ مەقسەتتە يىغىلىپ ئولتۇرۇپتۇق. ئۇنداق بولسا مەن سۆزنى سېيتىم تۈرككە سىزگە بېرەي. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق يۇرتداشلار، ئەلفىدار سىڭلىمىز، ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىنىڭكى، بىرلەشمىسىنىڭكى رەئىسى ئەلفىدار سىڭلىمىزغىمۇ رەھمەت ئېيتىمەن. ئۆزى ھەم تۈركىيەدىن كېلىشى ئامانلام بۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇرۇشقا جىددىيلەشتۈردۇق. چۈنكى مەن بىرىنچىسىلا بۇ يەردە بولالمايمەن. بەلكىم 1-2 كۈن ئىچىدە باشقا بىر شتاتقا بېرىشىم مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ۋەزىيەتنىڭ تەقەززاسى سەۋەبىدىن بۈگۈن ئۇيغۇر ئامېرىكان ئاسسوسىيېيشن بىلەن ھەم بىزنىڭ ۋەتەن داۋاسىدا ئامېرىكادا ئالدىنقى سەپتە خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە بىر ئۇچرىشىش، دىدارلىشىش، ۋەتىنىمىزنىڭ تەقدىرى مۇناسىۋەتلىك، بولۇپمۇ ئامېرىكادەك بىر چوڭ دۆلەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلار بىلەن ھەمكارلىشىش، ئۇلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش، ئۇلارغا يۈرەك سۆزۈمنى يەتكۈزۈش ۋە ئۇلار بىلەن بولغان بۇ سۆھبەتتە ئۇلارنىڭ سوئاللىرى بولسا، سوئاللىرىغا جاۋاب بېرىش ۋە بولۇپمۇ 2 كۈن بۇرۇن، يەنى 9-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا پىرېزىدېنتى ھۆرمەتلىك دونالد ترامپ ئەپەندىم بىلەن تۈركىيە پىرېزىدېنتى ھۆرمەتلىك رەجەپ تايىپ ئەردوغاننىڭكى تارىخىي ئۇچراش مۇناسىۋىتى بىلەن بۇ ئۇچراشنىڭكى ئەھمىيىتى، قىممىتى، ئامېرىكا-تۈركىيە مۇناسىۋەتلىرىنىڭكى ياخشىلىنىشى بىلەن بىرگە بۇ ئىككى دۆلەتكە ئېلىپ كېلىدىغان پايدىلىرى، مەنپەئەتلىرى ۋە ئەينى ۋاقىتتا دۇنياغا ئېلىپ كېلىدىغان، دۇنيانىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك ۋە بولۇپمۇ خىتاي جاللاتلىرىنىڭ قول ئاستىدا قىرىلىپ يوقىلىش ئالدىدا بولاۋاتقان شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق مەسىلىسىگە ئامېرىكا بىلەن تۈركىيە، يەنى دونالد ترامپ بىلەن ئەردوغاننىڭ بۇ ئۇچرىشىشى قانداق تۆھپە قوشىدۇ، قانداق پايدىسى بولىدۇ، قانداق پايدىلىنىش كېرەك، نېمە ئىش قىلىش كېرەك، بۇ توغرىلىق ئىنشائاللا قىسقىچە مەن توختالماقچى. ئەۋۋەلەن شۇنى دېمەكچىكى، بۈگۈن تارىخىي بىر كۈن. تارىخىي بىر كۈن دېگەن، شۇنى مەن ئازراق يورۇقلاشتۇرۇپ بەرسەم، خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى بېسىۋېلىشىنىڭكى 76-يىلى. خىتاي دۆلىتىنىڭكى، يەنى خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ قۇرۇلۇشىنىڭكى 76-يىلى. خىتاي دىكتاتور فاشىست دۆلىتىنىڭ بۈگۈن تەنتىنە بىلەن، دەبدەبە بىلەن، ئۆزىنى ھەيۋە بىلەن بۇنى قۇتلاۋاتقان بىر كۈندە ئۇيغۇرلار يوقىلىش گىردابىنىڭكى ئوبيېكتىپىگە ئايلىنىقلىق. خىتاي ھازىرقى بۇ ۋەزىيەتتە ئەگەر يەنە 5-10 يىل داۋام قىلىدىغان بولسا، بەلكىم كەلگۈسىدە ئۇ مۇجادىلىسىنى قىلىدىغان، داۋاسىنى قىلىدىغان شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مىللىتىدىن ئەسەر قالماسلىقى ئېھتىماللىقى مەۋجۇت. چۈنكى خىتاي ئۇيغۇر خەلقىنى دۇنيانىڭ ھېچقانداق بىر يېرىدە، ھېچقانداق بىر ئاز سانلىق مىللەتكە دۇچ كەلمىگەن بىر شەكىلدە ۋەھشىيلەرچە قىرىۋاتىدۇ. بۈگۈن كۆرۈۋاتىمىز، دۇنيادا باشقا مىللەتلەرنىڭ بېشىغا كەلگەن مۇسىبەتلەرگە، مەيلى ياۋروپا بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى ئوتتۇرا ئاسىيا بولسۇن، مەيلى ئىسلام ئەللىرى بولسۇن، دۇنيانىڭ ھەر بىر يەرلىرىدىن سادا چىقىپ، ئۇلارغا ئىگە چىقىپ، ئۇلارغا ھىمايىچىلىك، ئۇلارغا ھېسداشلىق بىلدۈرۈلۈۋاتىدۇ. ئەمما ئۇيغۇرنىڭ ئىگە چاققۇسى يوق. ئۇيغۇرلار بۈگۈن خىتاينىڭكى ئىنسابىغا تاشلىنىپ قالغان بىر شەكىلدە تۇرۇۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ سەۋەبى نېمە دېسەك، خىتاينىڭكى كۈنسېرى تەرەققىي قىلىۋاتقان ئىقتىسادىي، سىياسىي، ھەربىي جەھەتتىن تەرەققىياتى، خىتاينىڭكى كەڭ قانات يېيىپ دۇنياغا بولاۋاتقان تەسىرى، بۇ ئەلۋەتتە ھېچقانداق بىر دۆلەتنىڭكى ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىشىغا يول قويماقلىق. چۈنكى خىتايدىن ئالىدىغان 2 قۇرۇشلۇق مەنپەئەت، ياكى سىياسىي مەنپەئەت، ياكى خەلقئاراۋى مەنپەئەت، ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى بۇ سايلاملاردا بولۇۋاتقان ھېسداشلىق سەۋەبى بىلەن خىتايغا ھېچكىمنىڭ قارشى چىقىشى مۇمكىن ئەمەس. ب د ت غا كەلگەن ۋاقتىدىمۇ ب د ت نىڭكى ۋېتو، يەنى بايكوت قىلىش ھەققىگە، ھوقۇقىغا ئىگە بەش دائىمىي ئەزاسىدىن بىرسى بولۇش سۈپىتى بىلەن ھېچقاچان بىزنىڭ مەسىلىمىز ب د ت نىڭكى كۈن تەرتىپىگە، سايلام ئاۋازىغا نەتىجىلىك ئېرىشەلمەكلىك. ئەمدى شۇنى دېمەكچىمەن، 9-ئاينىڭ 26-كۈنى بىز ئۈچۈن تارىخىي بىر ئۇچراش بولدى. ھۆرمەتلىك دونالد ترامپ بىلەن ھۆرمەتلىك رەجەپ تايىپ ئەردوغان تارىخىي، تارىخنى بۇرمىلايدىغان بىر سىياسىي ئۇچراش ئېلىپ باردى. خىتاي كوممۇنىست پارتىيىسى ئەينى كۈن، 9-ئاينىڭ 26-كۈنى، ئەسلىدە 10-ئاينىڭ 1-كۈنى ئۆتكۈزىدىغان خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ، يەنى خىتاي دۆلەت بايرىمىنىڭكى تەنتەنىلىك، دەبدەبىلىك مۇراسىمىنى ئۈرۈمچىدە ئۆتكۈزىدىغانغا پىلانلىغان خىتاي بۇ يەردە خەلقئاراۋى ئولىمپىك ستادىيۇمىنى شۇنىڭغا تەييارلىغان خىتاي ترامپ ئەردوغان ئۇچرىشىشىغا ئۇدۇللاپ بۇنى بىر ھەپتە ئالدىغا ئېلىپ، 9-ئاينىڭ 26-كۈنى ئۈرۈمچىدە مۇشۇنى ئۆتكۈزمەكچى بولدى. لېكىن قايسى سەۋەبلەر بىلەن، ئۇنى بىز بىلمەيمىز. ئەمما بىزنىڭ گۇمانىمىز شۇ، بومبا گۇمانى بىلەن، بومبا پارتلاش ۋەقەسى يۈز بېرىدىغان ئوخشايدۇ دېگەن مۇشۇ باھانە بىلەن، بەلكىم ئۇيغۇرلارنى قىرىدىغان بىر سىياسەتنى يۈرگۈزۈش ئۈچۈن باھانە قىلدى، بەلكىم باشقا بىر سەۋەبلەر بىلەن باھانە قىلدى. بۇ ئولىمپىك ستادىيۇمىدىكى چوڭ تەنتەنىلىك يىغىننى يېپىق زالدا مەخپىي ھالەتتە كۆچۈرۈشكە، ئۆتكۈزۈشكە مەجبۇر بولدى. ئەمدى بۇ يىغىننى 9-ئاينىڭ 26-كۈنىگە ئۇدۇللاشنىڭكى زۆرۈرىيىتى نېمە دېگەندە، تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى 10، 15، 20 يىلنى ياقى چۈشىنىشسىزلىك ئوتتۇرىدىكى ناتودىكى ئەڭ چوڭ ئىككى كۈچ بولغان ناتودەك دۇنياغا بارىش، ھۇزۇر، باراۋانلىق ۋە ھەر خىل تىنچلىقنى ئېلىپ كەلگەن ناتودەك بىر كۈچلۈك ئورگانىزاتسىيوننىڭكى، بىر قۇرۇلمىنىڭكى بېشى بولغان ئىككى چوڭ دۆلەت، بىرسى ئامېرىكا، بىرسى تۈركىيە. ئىككى ئەڭ چوڭ قوراللىق كۈچى بولغان ئىككى دۆلەت 15-20 يىلنى ياقى مەلۇم سەۋەبلەر بىلەن بىز كۈتكەن يەردەك ئۇ دوستلۇق ئورنىتالمىغان. بىز بۇنى نەچچە قېتىم، دەپالارچە، دەپالارچە مەن ئامېرىكانىڭكى تۈركىيەدىكى باش ئەلچىسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدىمۇ بۇنى نەچچە قېتىم دېدىم ئۆزىگە. مەن ئامېرىكاغا كەلگەن ۋاقتىمدا بۇ يەردىكى مەسئۇل، مەيلى ئاشكارا، مەيلى مەخپىي مەسئۇل كىشىلەر بىلەن كۆرۈشكەندىمۇ تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى دوستلۇقنىڭكى سەمىمىي، كۈچلۈك بىر شەكىلدە، كۈچلۈك بىر رەۋىشتە خىتايدەك ۋە خىتايدىن ئىبارەت ئورتاق دۈشمىنىمىزگە قارىتا ۋە دۇنيانىڭ تىنچلىقى ئۈچۈن ھاياتىي ئەھمىيەتكە ئىگە بولغانلىقىنى نەچچە قېتىم تەكىتلەپ ئېيتقان ئىدىم. لېكىن، دېمەككى، ھەر ئىشنىڭ بىر ۋاقتى سائىتى بار. ھەر ئىشنىڭ بىر زامانى بار. بىز ئالدىرىغان بىلەن ئاللا تائالا ئۆزى ئىرادىسى بىلەن بۇ ئىشلارنى رەتكە سېلىۋاتىدۇ. دېمەك، 26-كۈنى، 9-ئاينىڭ 26-كۈنى بىز يىللاردىن تارتىپ كۈتكەن ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى بۇ دوستلۇق باشلىدى دېسەك بولىدۇ. ئەمدى مەن بۇنى سىلەرگە قىسقىچە كۆرۈنۈش بىلەن ئىزاھات قىلىپ بەرسەم، قولىمىزدىكى ھۆججەتلىك دەلىل-ئىسپاتلار بىلەن، ۋىدېئولار بىلەن ۋە رەسىملەر بىلەن ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى بۇ ياخشىلىنىش نەگە بارىدۇ؟ نېمىشقا بۇنداق بولدى؟ نېمىشقا بۇنداق بولۇشى كېرەك دېگەن سوئاللارغا ئىنشاللا سۆھبىتىمىزنىڭ ئاخىرىدا ھەر بىر دوستلىرىمىزنىڭ، قىممەتلىك ۋەتەنپەرۋەر سەركىلىرىمىزنىڭ سوئاللىرى بولسا، سوئاللىرىغا مەن جاۋاب بېرىمەن. ئەمدى سۆھبەتكە باشلىساق، تۈركىيەنىڭ پىرېزىدېنتى بىلەنت ئەجەۋىت بۇنىڭدىن 20 نەچچە يىل بۇرۇن ئامېرىكاغا كەلگەن ۋاقتىدا بىل كلىنتون ئۇنى مەسىمەس، يەنى جىددىيگە ئالمىغان بىر شەكىلدە ئورۇندۇققا، ئۈستەلگە ئولتۇرۇپ تۇرۇپ، ئۇنى بىر كىچىك بالىنى ئەركىلەتكەندەك مۇشۇنداق بىر كۆرۈنۈشنى سەرۋىس قىلغان. دۇنياغا سەرۋىس قىلغاندا تۈرك مىللىتىنىڭمۇ، بىزلەرنىڭمۇ ئەلۋەتتە غۇرۇرىمىزغا تەگكەن. بۇ تۈركىيە دوست بولۇش كېرەكتى ئامېرىكا بىلەن، نېمىشقا بۇنداق قىلدى دېگەن بىر چۈشىنىش ھاسىل بولغان. ۋە ھازىر مىسال، 9-ئاينىڭ 26-كۈنى ئەردوغان بىلەن ترامپ ئەپەندىم كۆرۈشكەن ۋاقتىدا ئەردوغانغا ترامپ ئەپەندىمنىڭكى مەدھىيىلىرى، ئۇنىڭغا بولغان ياخشى سۆز ئىبارىلىرى، ئۇنىڭغا ئولتۇرغان ئورۇندۇقىنى خۇشامۇ تۇرۇپ، ئۇنىڭغا ئادىمىگەرچىلىكنى كۆرسىتىشى، دېمەككى، تۈركىيەنىڭ ھازىرقى پوزىتسىيەسى. مەيلى ستراتېگىيەلىك جەھەتتىن، مەيلى ژېئوپولىتىك جەھەتتىن، مەيلى تارىخىي ئەھمىيەتلىك كۈچى جەھەتتىن، مەيلى ھازىرقى ۋە كەلگۈسىدىكى ئېلىپ بارىدىغان مەسئۇلىيەتلىرى جەھەتتىن تۈركىيەنىڭ ئامېرىكا بىلەن بولغان دوستلۇقىنىڭ ھەم تۈركىيەگە، ھەم ئامېرىكاغا پايدا ئېلىپ كېلىدىغانلىقىنى ترامپ تىجارەتچى بىر سىياسەتچى بولغانلىقى ئۈچۈن پايدا زىياننى مۆلچەرلىيەلەيدىغانلىقى ئۈچۈن، نەدىن نېمە كېلىدىغانلىقىنى ۋە كىم بىلەن قانداق قىلىدىغانلىقىنى بىلەلەيدىغانلىقى ئۈچۈن، ئەردوغانغا ناھايىتى چوڭ ھۆرمەت كۆرسىتىپ، ئەردوغان ئارقىلىق تۈرك مىللىتىنىڭمۇ قەلبىنى ئۇتتى دەپ قارايمەن. ئەمدى بۇ تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى بىر ياخشىلىنىشنىڭكى باشلانغۇچى دەيمەن. ئەمدى بۇنى داۋام قىلدۇق، دېيىشتۈرەلىم. Highly respected man. He's respected very much in his country and all throughout Europe and throughout the world. Where بۇ ۋىدېئو ئامېرىكان ھۆكۈمىتىنىڭكى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭكى ئەردوغان بىلەن كۆرۈشكەندىن كېيىن، خەلقئاراغا تارقاتقان، مەتبۇئات ئارقىلىق تارقاتقان، سوتسىيال مېدىياغا تارقاتقان، ئۆزى ياسىغان ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ۋىدېئوسى. يەنى ئۇنىڭدىمۇ تۈركىيە، ئەردوغان دۇنيادا ھۆرمەتكە سازاۋەر بىر رەھبەر، تۈركىيە ھەربىي جەھەتتىن دۇنيادا ناھايىتى ساناقلىق، كۈچلۈك بىر دۆلەت. تۈركىيە بىلەن ئامېرىكانىڭكى ئارىسىدىكى سىياسەتنىڭ، ئىقتىسادنىڭ ۋە ئالاقىنىڭ كۈچىيىشى ھەر ئىككى دۆلەتكە پايدا ئېلىپ كېلىدۇ، بىز بۇنى خالايمىز دېگەن بىر بايانات بەردى. بىزمۇ بۇنىڭدىن خۇرسەن بولدۇق. ئەمدى بۇ تۈركىيە ئامېرىكانىڭكى يېقىنلىشىشى ئامېرىكادا خۇرسەنلىك بىلەن قارشى ئېلىنغان بولسىمۇ، تۈركىيەدە قانداق قارشى ئېلىندى؟ تۈركىيەدىكى ئابدۇللا چىفتچى ئىسىملىك تەتقىقاتچى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسىنىڭكى قىسقىچە 1 مىنۇتلۇق بىر ۋىدېئوسى بار. ئۇ ۋىدېئوسىنى كۆرگەن ۋاقتىڭلاردا سىلەر تۈركىيەنىڭكى ئامېرىكا بىلەن يېقىنلاشسا، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قانداق تۆھپە قوشىدىغانلىقىنى ئۆزىنىڭ ئاغزىدىن ئاڭلايسىلەر. Cumhurbaşkanını uğurlarken görüntü. Sesini açın yine arkadaşlar. Hep sesini açın bu görüntülerde. Rica ediyorum sizden. Arkada iletişim başkanını görüyoruz, MİT başkanını görüyoruz. Ve normalde Washington'da Trump kapıdan geçilmez. Evet. Böyle bir uygulama vardı. Ama burada ilk kez görüyoruz ki Trump Cumhurbaşkanını kapıya kadar Trump'ın Sayın Cumhurbaşkanını uğurlarken görüntü. Sesini açın yine arkadaşlar. Hep sesini açın bu görüntülerde. Rica ediyorum sizden. Arkada iletişim başkanını görüyoruz, MİT başkanını görüyoruz. Ve normalde Washington'da Trump kapıdan geçilmez. Evet. Böyle bir uygulama vardı. Ama burada ilk kez görüyoruz ki Trump Cumhurbaşkanını kapıya kadar uğurluyor. Evet. Arabasına kadar bindiriyor. Bunun da bir subliminal mesajı vardır, değil mi hocam? Kesinlikle var. Doğu Türkistan'dan Afrika'ya, Malay bölgesi, Endonezya'ya kadar olan bir güç ortaya çıkıyor. Onun liderini uğurluyor. Öyle mi? Tabii. Sadece Türkiye, bak, Türkiye, بۇ يەردە شۇنى سورىدى مۇخبىر ما خەلقئارا مۇتەخەسسىسكە، سىياسەت مۇتەخەسسىسكە. بۇ ئەردوغانغا ترامپ ناھايىتى ئالاھىدە ھۆرمەت كۆرسەتتى، ئېھتىرام بىلدۈردى، سەمىمىيەت كۆرسەتتى. ھازىرغىچە بولمىغان بىر ئىشتى بۇ. ھېچقانداق بىر رەھبەرگە بۇنداق بىر يېقىن مۇئامىلە قىلمىغان. بۇنىڭ سەۋەبى نېمە دەپ سوراپتى. شەرقىي تۈركىستاندىن ئافرىقاغىچە، ئەندونېزىيەدىن ئوتتۇرا ئاسىياغىچە مۇشۇ جۇغراپىيەدە تۈركىيەنىڭ قىممەتلىك بىر ئورۇن ئىگىلەيدىغانلىقىنى ترامپ بىلگىلىك. بۇنىڭ سەۋەبى بىلەن بۇ ھۆرمەتنى كۆرسەتتى. ھەقىقەتەن مۇشۇ ۋىدېئونى مەن تارقاتقىلى تۈنۈگۈن تارقاتتىم. مەن فېيسبۇكۇمدا تارقاتتىم. 160 مىڭ ئادەم كۆرەپتۇ. قاراڭلار، مەن نېمە ئەمەس، بىر مەشھۇر بىر شەخس ئەمەس. ئادەتتىكى بىر پۇقرا، بىر ئۇيغۇر. مېنىڭ فېيسبۇك بېتىمدە 160 مىڭ ئادەم كۆرۈپتۇ. مۇشۇ نېمىشقا؟ تۈرك مىللىتى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە شۇنچىلىك قىزىقىدۇ، شۇنچىلىك ئىنتىلىدۇ، شۇنچىلىك سۆيۈنىدۇ. بىز ئۇيغۇرلار شەرقىي تۈركىستان مەسىلىسىدە قانچىلىك خىتايدىن زەربە يېسەك، رەنجىسەك، ئاغرىنساق، تۈرك مىللىتىمۇ شۇنچىلىك ئاغرىنىدۇ، شۇنچىلىك رەنجىيدۇ، شۇنچىلىك بىئارام بولىدۇ. بۇ مۇشۇنىڭدىن دېرەك بېرىدۇ، قېرىنداشلار. ئەمدى دېيىشتۈرەيلى. ئەمدى تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدا بىر نەچچە توختام تۈزۈلدى. بۇ توختاملارنىڭ بىر قىسمى ئاشكارا، بىر قىسمى مەخپىي توختاملار. مەخپىي توختاملارنى بۇلار ئاشكارىلىمىدى. ئىككىلا تەرەپمۇ بىز بۇنى ھازىر ئاشكارىلىمايمىز دېدى. ئەمما ئاشكارا بولغان توختاملارنىڭ مەن ئىككى-ئۈچ تانىسىنى دەپ بېرىمەن. بۇنىڭ ئەھمىيىتى، قىممىتى، رۇسىيە، خىتاي، تۈركىيە مۇناسىۋىتىگە قانداق تەسىر ئېلىپ بارىدۇ؟ بۇنى مەن قىسقىچە سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. ئەمدى بۇ يەردە تۈركىيە ئېنېرگىيە مىنىستىرى ئالپئارسلان بايراقتار بىلەن ئامېرىكالىق مەۋقەدىشى، تاشقى ئىشلار مىنىستىرى ماركو روبىيو بۇ ئىككىسى توختامغا قول قويدى. بۇ نېمە دېسە، بىرىنچىسى، نۇكلېئار ئېنېرگىيە، يەنى ئاتوم ئېنېرگىيەسى توغرۇلۇق ئامېرىكا بىلەن تۈركىيە ئىككىسى ئورتاق بىر ئىش بىرلىكى قىلىدىغانلىقىنى توختامىنى قول قويدى. ھازىرغىچە ئامېرىكا تۈركىيەگە ئاتوم ئېنېرگىيەسى توغرۇلۇق ھېچقانداق بىر ئىش بىرلىكىگە يېقىن كەلمىگەن. بۇ سەۋەبتىن تۈركىيە ئامالسىزلىقتىن رۇسىيە بىلەن بىرلىشىپ، ئاقكۇيۇ نۇكلېئار سانترالى دەپ ئاق دېڭىزدا بىر نۇكلېئار سانترال قۇرۇپ چىققانتى. بۇ ھازىر ئاخىرلاشتى. تۇنجى قېتىم سىناقنى بۇ يىل ئاخىرىدا ئېلىپ بارماقچى. بۇنىڭ تامامى 2 يىل ئىچىدە پۈتىدۇ. تەقرىبەن 20 مىليارد دوللارلىق بىر نۇكلېئار سانترال بۇ. بۇ رۇسىيەنىڭ تۈركىيەگە سالغان مەبلىغى بىلەن قۇرۇلغان بىر ئېنېرگىيە سانترالى. ئەمدى بۇنىڭدا تۈركىيە قانداق بولدى؟ ئامېرىكا بەرمىگەنلىكى ئۈچۈن رۇسىيەگە موھتاج بولدى. رۇسىيە ئۇ يەرگە 20 مىليارد دوللار سالدى. ئەگەر بۇنىڭدا رۇسىيە تۈركىيەگە قىلتىق سالسا، تۈركىيە يەنە قىيىن ئەھۋالدا قالىدۇ. بۇ تۈركىيە ئۈچۈن قىيىنچىلىق. تۈركىيە ئۈچۈن ناھايىتى مۈشكۈل بىر مەسىلە. يەنە بىرسى، ئىككىنچى، ئۈچىنچى نۇكلېئار سانترالنى خىتاي بىلەن، كورېيە بىلەن قىلىدىغانلىقىغا توختام تۈزدى. ئامالسىزلىقتىن. ئەمدى تۈركىيە نۇكلېئار ئېنېرگىيەنى رۇسىيە بىلەن، خىتاي بىلەن، كورېيە بىلەن قىلىپ قالسا، بارغانسېرى غەربتىن، ئامېرىكادىن يىراقلىشىپ، رۇسىيەگە، خىتايغا، كورېيەگە يېقىنلىشىدىغان بىر سىياسەت يۈز بېرىدۇ. بۇنى ترامپ بىلگىلىك ۋە تۇنجى قېتىم تۈركىيە بىلەن نۇكلېئار ئېنېرگىيەدە بۇ ئىشبىرلىكىنى باشلىدى. ئارقىسىدىن قانداق قىلدى دېسەڭلار، تۈركىيەگە 20 يىللىق گاز ساتىدىغان بىر توختامغا قول قويدى. بۇمۇ تەقرىبەن 50 مىليارد دوللارلىق بىر سودا. چۈنكى تۈركىيە ئاساسىي گاز ئېھتىياجىنىڭ 90 پىرسەنتىنى رۇسىيەدىن تەمىنلىمەكچى. رۇسىيەگە موھتاج تۈركىيە گازدا. ئەمدى بۇنى بىر قىسمىنى ئامېرىكادىن ئالسا، رۇسىيەگە موھتاجلىقى يەنىمۇ بىراز تۆۋەنلەيدۇ. تۈركىيە بىراز ئۆزىنى كۈچلۈك ھېس قىلىدۇ. يەنە بىرسى نېمە دېگەندە، تۈركىيە ئامېرىكادىن 225 تال بويىنگ ئەرپىلان ئالىدىغانلىقىنى مۇشۇ بەرگەن، ئامېرىكانىڭ بەرگەن ئىمتىيازىغا قارىتا تۈركىيەمۇ 225 بويىنگ ئالىدىغانلىقىنى ئېلان قىلدى، بۇنى جاكارلىدى. بۇنىڭ داۋامىدا بۇ 500، 600 ئەرپىلانغا يەتمەكچى. يەنە ھەم، يەنە بۇنىڭ ئاخىرىدا تۈركىيە، ئاساسىي تۈركىيە ئامېرىكادىن تەلەپ قىلغان F-16 ۋە F-35 ئىسىملىك بۇ ھەربىي ئۇچاقلارنى، يەنى سوقۇش ئەرپىلانلىرىنى نەچچە يىلدىن ياقى تەلەپ قىلىۋاتىدۇ. لېكىن مەلۇم سەۋەبلەردىن، ئامېرىكادىكى سېناتوردىن، كونگرېستىن ياكى پارلامېنتتىن ياكى رەئىستىن بۇ داۋاملىق قايتىپ كېلىپ، تۈركىيەنىڭكى ناتودا ئىتتىپاق ۋە مۇتتەپىق بولغان تۇرۇپ، ناتودىكى دوستلۇققا قارىماي، ئامېرىكا تۈركىيەگە F-16 ئۇچاقلىرىنى بەرمىدى، ئۇنىڭ سايمانلىرىنى بەرمىدى. F-35 ئەرپىلان پروجېكتنىڭكى شېرىكى بولۇش سۈپىتى بىلەن بىر قىسىم بۇنىڭكى سايمانلىرى تۈركىيەدە ياسىلىپ، ئامېرىكاغا يوللاپ، ئورتاق پروجېكتكە شېرىك بولسىمۇ، F-35نىڭ پۇلىسىنى تۆلەپ بولغان بولسىمۇ، ئامېرىكا تۈركىيەگە بەرمىدى. بۇ تۈركىيەدەك بىر دۆلەتكە، ئەلۋەتتە، ئېغىر كەلدى. ھازىر تۈركىيە ئۆزىنىڭكى كائان دېگەن F-35 بىلەن ئوخشاش، بەلكى F-35تىن بىر قەدىمە ئۈستۈن بىر ئەرپىلاننى ياساپ، بىر يىل كېيىن بۇنى ئۆزىنىڭكى ھەربىي بازاسىغا قوشماقچى بولدى. ئەمما شۇ ئامېرىكا بىلەن بولغان F-35 مەسىلىسىدىمۇ، مەن ئاڭلىشىمچە، 2 كۈن ئەۋۋەلكى، يەنى 9-ئاينىڭ 26-كۈنى، ھۆرمەتلىك ترامپ بىلەن ھۆرمەتلىك ئەردوغاننىڭ ئۇچرىشىشىدا ئامېرىكانىڭكى تۈركىيەدىكى باش ئەلچىسى تومى باراك، تومى باراكنىڭكى باياناتى شۇ، بىز مۇشۇ يىل ئاخىرىغىچە تۈركىيەگە F-16 ۋە F-35نى بېرىدىغاننىڭكى يولىنى ئىزدىنىمىز، بۇنى ھەل قىلىمىز دەپ بەردى. ئەمدى ئامېرىكانىڭكى ئانقارا تۇرۇشلۇق باش ئەلچىسى ئۆز قورسىقىدىن گەپ ئويدۇرۇپ قىلالمايدۇ. چوقۇم ئامېرىكا دۆلىتىنىڭكى خەۋىرىنى ياكى ئۇنىڭكى مەلۇماتىنى ئۇ يەردە ئاشكارىلىدى. ئەمدى يەنە بىرسى، بۇ مەسىلە، F-35 مەسىلىسى تۈركىيە بىلەن ئامېرىكانىڭكى ھەقىقەتەن سەمىمىي، چىن كۆڭۈلدىن بىر دوستلۇق ئورنىتىدىغانلىقىغا ئاساس تەشكىللەيدۇ دەپ قارايمەن. چۈنكى F-35نىڭكى ئامېرىكا سېناتتىن، كونگرېستىن ياكى رەئىسنىڭ تەستىقلىشى بىر نەچچە باساماق، بىر نەچچە بالداقنى، باسقۇچنى تەلەپ قىلىدىغان بىر مەسىلە. بۇنىڭدا ئەمدى بىر قىسىم كۈچلەرنىڭكى، ئىسمىنى ئاشكارا قىلمىساقمۇ، بىر قىسىم كۈچلەرنىڭكى ئامېرىكانىڭكى بۇ سىياسىتىگە قوشۇلۇپ قوشۇلمايدىغانلىقى، ئامېرىكادىكى ئۆكتىچىلەرنىڭكى، ترامپقا بولغان ئۆكتىچىلەرنىڭكى بۇنىڭغا يول قويۇپ، يول قويمايدىغانلىقىنى كۆرىمىز. ئەگەر F-35 مەسىلىسى تەستىقلىنىپ قالسا، تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى دوستلۇقنى بىز بۇزۇلماس، يىمىرالماس ۋە كۈچلۈك بىر ئىتتىپاق، بىر دوستلۇق ئورنىتىلدى دەپ قارىساق بولىدۇ. بۇ توغرۇلۇق دەيدىغان گېپىم شۇ. دېيىشتۈرەيلى. ئەمدى ئەڭ مۇھىم مەسىلە نېمە دېگەندە، 20 يىلنى ياقى، 15-20 يىلنى ياقى تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى بۇ چۈشىنىشسىزلىك، ئىشەنچسىزلىك، گۇمانخورلۇق، بىرسى-بىرسىگە ئىشەنمەسلىك، بۇ ھەقىقەتەن بىز ئۇيغۇرلارغىمۇ ئېغىر كېلىدىغان بىر مەسىلە. چۈنكى تۈركىيە بىلەن ئامېرىكا ئۇقۇشۇپ، چۈشىنىپ، بىرلىشىپ، ئىككىلا دۆلەتنىڭ پايدىسىغا بولغاندا، ئاندىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر مەسىلىسىگە، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلەلەيدۇ. خىتايغىمۇ تورمۇز بولايدىغان، خىتاينىمۇ توختىغىن دېيەلەيدىغان ئىككىلا دۆلەتتە بىر ئىشبىرلىكى ھاسىل بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەردوغان بىلەن ترامپنىڭ دەل ئۇچراشقان كۈنىگە ئۇدۇللاپ، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ 10-ئاينىڭ 1-كۈنى ئېلىپ بارىدىغان، 10-ئاينىڭ 1-كۈنى ئېلىپ بارىدىغان دۆلەت بايرىمىنى بىر ھەپتە ئالدىغا سۈرۈپ، ئۈرۈمچىدە ئولىمپىك ستادىيۇمدا، ئولىمپىك مەيدانىدا ئۆتكۈزمەكچى بولدى. لېكىن يۇقىرىدا مەن دېگەندەك، بومبا پارتلاش ۋەقەسى يۈز بېرىدىغان ئوخشايدۇ دېگەن گۇمان بىلەن ئۇ ستادىيۇمدىكى بۇ مۇراسىمنى، تەنتەنىلىك ئۆتكۈزىدىغان بۇ مۇراسىمنى بىكارچى قىلىپ، يېپىق زالدا مەخپىي بىر شەكىلدە ئۆتكۈزگەن بولدى. دېمەك، ئەردوغان بىلەن ترامپنىڭ بۇ ئۇچرىشىشى خىتايغا قاتتىق بىئارام بېرىگلىك. قاتتىق بىئارام بولغۇلۇق. چۈنكى بۇنىڭ تەسىرىنى خۇدايىم بۇيرۇسا بىز ھەممىمىز كۆرىمىز. بىر نەچچە يىل ئىچىدە خىتاينى مەيلى ئىقتىسادىي، مەيلى خەلقئاراۋى، مەيلى سىياسىي جەھەتتىن ھەقىقىي مەنادا قىستايدىغان بىر ۋەزىيەت شەكىللىنىدۇ. بۇنىڭغا نېمىدىن دېرەك بېرىدۇ دېسەڭلار؟ مىسال، دېيىشتۇر. سەن گەپ قىل. ھۆرمەتلىك ئىبراھىم. سەن گەپ قىل، گەپ قىلىۋەر. ھۆرمەتلىك ترامپ ئەپەندىم، بىلىسىلەر، بىر ئاي ئەۋۋەل ياۋروپادىكى پۈتۈن دۆلەتلەرنىڭكى رەھبەرلىرىنى ئاقسارايدا كۈتۈۋېلىش يىغىنى ئورۇنلاشتۇردى. بۇ كۈتۈۋېلىش يىغىنىدا دېيىشتى. بۇ كۈتۈۋېلىش يىغىنىدا ھۆرمەتلىك ترامپ ئەپەندىم ئۆزىنىڭ ئورنىدا ئولتۇرۇقلۇق، ياۋروپادىكى پۈتۈن رەھبەرلەرنىڭ ھەممىسى ئۇدۇلىدا، ئۇنىڭ ئۇدۇلىدا، خۇددى بىر قومانداننىڭ ئالدىدا ئەسكەرلەر سالام تۇرغانغا ئوخشاش، ھەممىسىنى تىزىپ قويدى ترامپ. بۇ ھەم ئامېرىكانىڭ كۈچىنى كۆرسىتىدۇ، ئامېرىكانىڭ تەسىرىنى كۆرسىتىدۇ، ھەم ئامېرىكانىڭكى دۇنياغا لىدېرلىك ۋە رەھبەرلىك قىلىش سالاھىيىتىنى كۆرسىتىدۇ. بۇ مۇھىم بىر كۆرۈنۈش. چۈنكى بۇنىڭ ئىچىدە ئەنگلىيە بار، فرانسىيە بار، گېرمانىيە بار، ئىسپانىيە بار، ئىتالىيە بار. ھەر بىر ئۇ لاتۋىيە، لىتۋانىيە دېگەندەك بالتىق دۆلەتلىرىدەك كىچىك دۆلەتلەر ئەمەس. ھەر بىرى نەچچە يۈز مىليارد دوللارلىق بۈدجىسى بار، دۇنيادا خېلى ئابرۇيى، يۈزى بار دۆلەتلەر. شۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىنى ئالدىغا تىزغان ترامپ يەنە بىر ئاي كېيىن ئەردوغان بىلەن ئۇچرىشىش ئېلىپ بارغاندا، BDTدىكى يىغىندا ئۆتكەن ھەپتە ئەردوغاننى ئۆزىنىڭ قېشىغا، يېنىغا ئېلىپ، ئەردوغان بىلەن بىر سورۇندا ئولتۇرۇپ، پۈتۈن ئىسلام دۇنياسىنىڭ رەھبەرلىرىنى ئوڭ قولغا، سول قولغا تىزىپ، دېمەككى، بۇ يەردە بىرلىرىگە بىر مېساژ، بىر سىگنال بەرمەكچى. بۇ سىگنال نېمە؟ بىز ئىسلام دۇنياسىنى، تۈرك دۇنياسىنى ئەردوغاننىڭ باشچىلىقىدا، ئامېرىكا رەھبەرلىكىدە بىرگە يېتەكلەپ ماڭىمىز. كىمگە قارىتا ماڭىدۇ بۇلار؟ ئىسلام دۇنياسى، تۈرك دۇنياسى ئەڭ چوڭ ئەسلىدە زەربە كۆرگەن، ئەڭ چوڭ تەھدىتكە ئۇچرايدىغان دۆلەتلەر، باشتا بىزنىڭ شەرقىي تۈركىستان بولۇش سۈپىتى بىلەن خىتاي ۋە ئورۇستىن ئىبارەت ئوتتۇرا ئاسىيادا بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى، بىزنىڭ قەۋم قېرىنداشلىرىمىزنى ئۆتكەن ئەسىردە تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر شەكىلدە ستالىن، لېنىننىڭ مۇشۇ دەۋرلەردە ئەڭ ئېغىر قىرغىنچىلىققا ئۇچراتقان سوۋېت ئىتتىپاقى، رۇسىيە ۋە خىتايدىن ئىبارەت بۇ ئىككى دۆلەتكە قارىتا ئامېرىكا تۈركىيەنى يېنىغا تارتىپ، ھەم تۈرك دۇنياسى، ھەم ئىسلام دۇنياسى بىلەن بىرگە ئىشبىرلىكى ئورنىتىدىغانلىقىنىڭ مېساژىنى، سىگنالىنى بەردى. بۇ مۇھىم دەپ قارايمەن. دېيىشتۇر. ئەمدى بۇ يەردە خىتاينىڭ بىر بەل بىر يول سىياسىتى، يەنى يىپەك يولى پروژېكتى. بۇ پروژېكتتە خىتاي ھەقىقەتەن بەلكىم 100 مىليارد، نەچچە يۈز مىليارد دوللارنى ئوتتۇرىغا سېلىپ، شەرقىي تۈركىستاننى قۇربان قىلىش بەدىلىگە شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچىدىن باشلاپ قەشقەردىن ئۆتەپ، ئوتتۇرا ئاسىياغا، قازاقىستان، قىرغىزىستاندىن ئۆتەپ، تۈركىيە، ئازەربايجانغىچە، ئازەربايجاندىن ئۆتەپ، بۇ تۈركىيەنىڭ قارس ئىغدىر دېگەن، مۇشۇ زەڭگەزۇر كورىدورى دېگەن، ھازىر ئۇنى سىلەرگە يېشىپ بېرىمەن ئۇ مەسىلىنى. شۇ يەردىن ئۆتەپ، ئەنقەرەگە بېرىپ، ئەنقەرەدىن ئىستانبۇل، ئىستانبۇلدىن مارماراي، مارمارايدىن ياۋروپا، ئەنگلىيەگىچە بارىدىغان بىر بەل، بىر يول سىياسىتىنى خىتاي جارى قىلماقچى. بۇنى ئۆتكەن يىل باشلىدى خىتاي. تۈركىيە بۇنىڭ بىر پارچىسى، بىر پارچىسىغا ئايلىنىقلىق. بۇ تۈركىيەگىمۇ قاتتىق زىيان. چۈنكى خىتاينىڭ ئىشلەپچىقارغان ئۇ ئاددىي، ئۇ زەھەرلىك ماللىرى ۋە ئۇيغۇرنىڭ قان، جان، تەن بەدىلىگە ۋە ئۇيغۇرنىڭكى لاگېر تۈرمىلاردا ئىشلىتىلىۋاتقان قۇللۇق بەدىلىگە ۋۇجۇدقا چىققان بۇ تىجارىي پايدىلىرىنى دۇنياغا سېتىپ، دۇنيانىڭكى ئىقتىسادىنى خىتاي يىغماقچى، بۇ ئىقتىساد بىلەن يەنە دۇنياغا خوجايىنلىق ۋە دۇنياغا تەھدىتكە ئايلانماقچى. ئەمدى بۇنىڭدا قانداق بولدى دېسەڭلار، تۈركىيەنىڭكى سىياسىي ئىرادىسى ئەرمېنىستان ۋە ئازەربايجان ئارىسىدىكى بۇ مەسىلىنى ھەل قىلدى. ئەۋۋەل تۈركىيە ھەل قىلدى بۇنى. نىكول پاشىنيان بىلەن ئازەربايجان دۆلەت رەئىسى ئىلھام ئالىيېۋنى تۈركىيەدە بىر نەچچە قېتىم زىيارەت ئېلىپ بېرىپ، بۇلارغا سۆھبەت ئېلىپ بېرىپ، بۇلارغا ساھىبخانلىق قىلىپ، ئىشنى پۈتكۈزدى. تۈركىيە ئەردوغاننىڭ باشچىلىقىدا ئەرمېنىستان بىلەن ئازەربايجاننى مۇشۇ زەڭگەزۇر كورىدورى دېگەن يەر، بۇ يەر بىزنىڭ ئوتتۇرا ئاسىيا بىلەن تۈركىيە ئارىلىقىدىكى بىر بوشلۇق. بۇنى ئۆز ۋاقتىدا ستالىن دەۋرىدە ئەرمېنىستاننىڭكى چېگراسىنى ئىرانغىچە قاداپ، ئىرانغا بىرلەشتۈرۈپ، تۈركىيە بىلەن ئوتتۇرا ئاسىيانى باش بىلەن بوياننى ئۈزۈپ تاشلىغان ستالىننىڭ قىلغان سىياسىتى. تۈركىيە بىلەن تۈركىستاننى بۆلۈش ئۈچۈن. ئەمدى ھازىر ئەردوغان بۇنىڭ تەييارلىقىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۆتكەن ئاي، يەنى بۇنىڭدىن بىر يېرىم ئاي ئەۋۋەل، ئازەربايجان دۆلەت رەئىسى ئىلھام ئالىيېۋ بىلەن ئەرمېنىستان دۆلەت رەئىسى نىكول پاشىنياننى ۋاشىنگتوندا، ئاقسارايدا قارشى ئېلىپ، بۇلارغا مەن ئىككىسىنى ياراشتۇردۇم دېگەن كىشى بولۇپ، بۇ يەردە زەڭگەزۇر كورىدورى دېگەن بۇ كورىدورنى، بۇ يولنى ترامپ كورىدورىغا ئايلاندۇردى. يەنى خىتاينىڭكى نېمىدىن، بېيجىڭدىن باشلاپ لوندونغىچە بولىدىغان بۇ بىر بەل بىر يول سىياسىتى ترامپ سىياسىتىنىڭكى قۇربانىغا ئايلىنىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. بۇنى كۆرۈۋاتىمىز. دېمەككى، ئۇ خىتاينىڭكى نەچچە يىلدىن ياقى تەييارلىق قىلغان ئىشلىرى بىكارچى بولۇش ئالدىدا دېسەك، مۇبالىغە دېمىگەن بولىمىز. ئەمدى بۇ يەردە نۇقتىلىق مەسىلە نېمە دېسەك، ھۆرمەتلىك قېرىنداشلار، بىزنىڭ نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ بىز نەدە تۇرىمىز؟ بىزنىڭ تۇراقىمىز نېمە؟ بىز قايسى مەيداندا بولۇشىمىز كېرەك؟ ئىنشائاللا، ئاينىڭ ئون بېشى قاراڭغۇ، ئون بېشى ئايدىڭلىق دەيدىغان بىر سۆز بار، ئۇيغۇرلارنىڭ تەمسىل ماقالى بار. ئۇيغۇرلارغا ھازىرغىچە بولغان پۈتۈن دۇنيادىكى خەلقئاراۋى سىياسەتلەر، دۇنيادىكى ئۆزگىرىشلەر، دۇنيادىكى يېڭىلىقلار ھەممىسى ئۇيغۇرنىڭ بېشىغا بالايىئاپەت ئەكەلگەن. ھازىرغىچە. ئۇيغۇرنىڭ پايتىمىسى تەتۈر يۆگەلگەن مىللەتمىكەنمىز دەپمۇ ئويلاپ قالىدىغان يەرلىرىمىز بار بىزنىڭكى. ئەجەب، نېمىشقا بىزگە بىر تەلەي كەلمەيدۇ دەيتتۇق. چۈنكى، مىسال، ئەڭ ئەقەللىسى، ئۆتكەندە بىر نەچچە ئاي ئەۋۋەل پاكىستان بىلەن ھىندىستان ئارىسىدىكى سوقاشتىمۇ، ئىككى جەڭدىمۇ خىتاي بىلەن تۈركىيە ئىككىسى بىر مەيداندا بولدى. بۇ بىز ئۈچۈن مۇسىبەت. خىتاي بىلەن تۈركىيەنىڭ بىر يەردە، بىر سورۇندا بولۇشى، ئەلۋەتتە، بىزنىڭ خالىمايدىغان بىر سىياسەت. ئوتتۇرا شەرقتىكى بولۇۋاتقان ئىشتىمۇ خىتاي بىلەن تۈركىيە ئوخشاش مەيداندا يەنە بىرگە. بۇلار ئۇيغۇر داۋاسىنى كېچىكتۈرىدىغان، ئۇيغۇر داۋاسىغا زىيان يەتكۈزىدىغان، خىتايغا پۇرسەت بېرىدىغان، خىتاينىڭ بۇ قانخور سىياسىتىنى داۋاملاشتۇرىدىغانغا ۋە ئۇيغۇرنى يوقىلىشقا سەۋەب بولىدىغان سىياسىي ھالقىلىق مەسىلىلەر. ئەمدى قانداق بولدى دېسەڭلار، ئىنشائاللا، ئىككى كۈن ئەۋۋەلكى ئامېرىكادىكى بۇ ئۇچراش، مەن ئۈمىد قىلىمەن، ھېچبىر نەرسىنى، بىز ھاياتكەنمىز، ھېچبىر نەرسىنى 100% ماندا بولدى دەپ ئۇنىڭغا بىز باھا بېرىشىمىز مۇمكىن ئەمەس. ھەر ئىش ئاللاھنىڭ ئىلكىدە. ئاللاھنىڭكى ئىرادىسى بولماي قىل تەۋرىمەيدۇ. ئاسماندىن بىر تامچە چۈشمەيدۇ. بىز بۇنىڭغا ئىمان ئېيتتۇق. ئەلھەمدۇلىللا. ئەمما سەۋەب دائىرىسىدىن شۇنى كۆرۈۋاتىمىزكى، ئاللا تائالا ئۇيغۇر مىللىتىگىمۇ ياخشى كۈنلەرنى، ياخشى خەلقئارا ئۆزگىرىشلەرنى ئەپ كېلىۋاتىدۇ دەپ ئۈمىدلىنىۋاتىمەن. بىزنىڭ ئۇيغۇرلاردا ھازىر مۇشۇ ئاخىرقى بىر نەچچە يىلدىن ياقى چوڭ بىر روھىي چۈشكۈنلۈك بار. چوڭ بىر روھىي چۈشكۈنلۈك بار. مەيلى سىياسىي ساھەدە خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بولسۇن، مەيلى داۋاگەرلىرىمىز بولسۇن، مەيلى ئاقساقاللىرىمىز بولسۇن، مەيلى جامائەت ئەربابلىرىمىز بولسۇن، ۋەتەندىكى ئەھۋالنىڭ تۈپەيلى، خىتاينىڭ بۇ قاتتىق قىرغىنچىلىقى سەۋەبى بىلەن ئۇيغۇرلار يوقۇپ كېتەرمىكى دەيدىغان بىر ئەنسىرەش، بىر ئېھتىياتچانلىق ياكى بىر ئۈمىدسىزلىك ھەممىمىزنىڭ بىر تەرىپىدە بار. لېكىن شەيتان دەيدۇ. شەيتان دەيدۇ. ئۈمىدسىزلىككە شەيتان مايىل دەيدۇ. بۇ ئۈمىدسىزلىك شەيتاندىن دەيدۇ. بىز، ئەلھەمدۇلىللا، ئاللاھقا ئىمان ئېيتقان، ئاللاھنى ۋە ئاللاھنىڭكى قانۇنىيىتىنى ئېتىراپ قىلغان بىر مىللەت. ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان، ئېتىقادىمىز ساغلام. بىزنى ھازىرغىچە خىتايدەك دىنسىز، كوممۇنىست، ئاتېئىست بىر جاللاتنىڭ قولىدا ساقلاپ تۇرغان بىزنىڭ شۇ دىنىي ۋە مىللىي ئېتىقادىمىز. ئەگەر مۇشۇ ئىككى كىملىكىمىز بىزنىڭ مۇجەسسەملىشىپ، تاشتەك، ئۇيۇل تاشتەك بولمىغان بولسا، 1.5 مىلياردەك بىر جاللاتنىڭ، بىر يەجۈج مەجۈجنىڭ ئالدىدا بىزنىڭ ئاللىقاچان كۇم-بىركۇم بولاپ يوقاپ كېتىشىمىز مۇمكىن ئىدى. لېكىن بىرىنچىسى، ئاللا بىزنى ساقلاۋاتىدۇ. نېمىشقا؟ بىز ئاللا ئۈچۈن ھېچقانداق بىر مىللەتكە، ئۇيغۇر مىللىتى تارىختا باشقا بىر مىللەتكە بىر زوراۋانلىق، بىر دىكتاتورلۇق، بىر زۇلۇم قىلغىنى يوق. قىرغىنچىلىق قىلغىنى يوق. ئۇيغۇر مىللىتى تۈرك دىلىدە شۇنداق ئاتايدۇ. ئۇيغار دېگەن كەلىمە، ئۇيغار دېگەن ئىسىم ئۇيغۇر مىللىتىنىڭكى دۇنياغا بولغان تۆھپىسى، مائارىپتا، مەدەنىيەتتە، ئىنسانىيەتتە، ھەر جەھەتتىن تۈركىي مىللەتلەر ئارىسىدا ئۇيغۇر مىللىتى گۆھەر. ئۇيغۇر مىللىتى ئاساسىي تۈركىي مىللەتلەرنىڭ كۆزى، يۈرىكى. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەدە ئۇيغار دەيدىغان بىر كەلىمە بار. بۇ كەلىمە مەدەنىي، ئىلغار، زامانىۋىنىڭ ئالدىدا ياشاۋاتقان، ھەر ئىشتا ئەڭ ئالدىدا ماڭىدىغان دېگەن كەلىمە. بۇ تۈركنىڭكى ئىشلەتكەن كەلىمىسى. مەدەنىي كەلىمىسىنىڭكى، بۇنىڭكى ئورتاق ئىشلىتىدىغان كەلىمىسى. ئاشۇ مىللەتنى خىتاي قانداق قىلماقچى، قېرىنداشلار؟ مۇشۇ ئاخىرقى 10-15 يىلنى ياقى ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى. 1949-يىلى مۇستەقىل بولغان بىر دۆلەتنى، بىر مىللەتنى بۈگۈنكى كۈندە 76 يىلنى ياقى ئاياقلار ئاستىغا ئېلىپ، دەپسەندە قىلىپ، نامۇس ئىپپەتلىرىمىزنى دەپسەندە قىلىپ، ئەرلەرنى تۈرمىگە، لاگېرغا سولاپ، قىزلىرىمىزگە، ئاچا-سىڭىللىرىمىزغا ھەر خىل باسقۇنچىلىقنى قىلغان بۇ قاتىل دۆلەتتىن ئىنشائاللا بىز چوقۇم بىر كۈن قىساس ئالىمىز. قىساس ئالىمىز. بۈگۈن خىتاي، بۈگۈنكى كۈندە قاراڭلار. بۈگۈنكى كۈندە خىتاي شىنجاڭ ئاپتونوم رايونىنىڭكى 70-يىللىقىنى تەبرىكلەۋاتىدۇ. بۈگۈن، دەل بۈگۈن. بىز بۇنى ئەسلا قوبۇل قىلمايدىغانلىقىمىزنى ۋە رەت قىلىدىغانلىقىمىزنى ۋە لەنەتلەيدىغانلىقىمىزنى ئامېرىكانىڭكى ۋاشىنگتون شەھىرىدىن، ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىدىن، ئۇيغۇر جامائىتىدىن ۋە جۈملىدىن 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىمىزگە ئېزىلگەن، قىرىلغان، يوقىلىش گىردابىغا دۇچ كەلگەن، لېكىن تۈرمىدە، لاگېردا، «ئەي ئاللا، ماڭا ياردەم قىلمامسەن» دەپ تەلمۈرۈۋاتقان، دۇئا قىلىشقا ماجالى يوق، دۇئا قىلىشقا ئىمكانى يوق، ئاغزىنى مىتىرلىتالمىسىمۇ، قەلبى بىلەن ئاللاھقا مۇناجات قىلغان ۋە سىرتتىكى، چەت ئەلدىكى، مۇھاجىرەتتىكى، سۇرىيەدىكى 10 مىڭدەك بىزنىڭ قوراللىق مىللىي جەڭچىلىرىمىزدىن ۋە بىزدىن ئۈمىد كۈتۈۋاتقان شۇ ئۇيغۇر خەلقىمىزگە ئىنشائاللا بىز ئىگە چىقىمىز. ئامىن. ما ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى بىز، قېرىنداشلار. ئامىن. ئەمدى ئاباي بىر قېرىندىشىم سوراپ قالدى، مەن ئۇ توغرۇلۇق جاۋاب بېرىمەن. سۇرىيەدىكى مەسىلە قانداق بولدى، سىتىكا دەپ بىر سوئال سورىدى. مەن ھازىر نەق مەيداندا پۈتۈن قېرىنداشلىرىمىز، ھازىر ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىن تارتىپ، ياپونىيەدىن تارتىپ، كانادا، ئامېرىكا، ياۋروپا، تۈركىيە، ھەممە يەردىكى قېرىنداشلىرىمىز كۆرۈۋاتىدۇ. بۇنى تور ئاتلاپ ۋەتەن ئىچىدىكى قېرىنداشلىرىمىزمۇ بىزنىڭكى ئامانىتى ئۈستىمىزدە بولغان، بىز ئۇلارغا ھەر خىل بەدەل تۆلەش ئارقىلىق شۇلارنىڭ دۇئالىرىغا ئىجابەت قىلىدىغان شۇ قېرىنداشلىرىمىزمۇ كۆرىدۇ بۇنى. بەلكىم بۈگۈن كۆرمىسە، بىر نەچچە كۈن كېيىن كۆرىدۇ. ۋەتەن ئىچىدىكى قېرىنداشلىرىمىزمۇ كۆرىدۇ. خىتاي جاللاتلىرىمۇ كۆرۈۋاتىدۇ بۇنى. شۇنى دەيمەن، دەيمەن. O şeyi koy İbrahim. Bir önceki videoyu koy. Bir önceki. بۇ قېرىنداشلار بىزنىڭكى سۇرىيەدىكى شەرقىي تۈركىستانلىق مىللىي ئارمىيىمىز. بىزنىڭ مۇستەقىللىقىمىزنىڭكى ئاساسى بۇ قېرىنداشلىرىمىز. بىزنىڭ پەخرىمىز. بىزنىڭ ئوغلانلىرىمىز، بىزنىڭ ئەركەكلىرىمىز. بۇلاردىن بىز پەخىرلىنىمىز. بۇلاردىن ئىپتىخار قىلىمىز. خۇدايىم بۇيرۇسا، بۇ قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە مۈرىنى مۈرىگە تىرەپ، ۋەتەننى بىز ئازاد قىلىمىز، ئىنشائاللا. بۇ ئاپتونومىيە قۇرۇلغان كۈننى خىتاي قانداق تەنتەنىلىك قۇتلاۋاتقان بولسا، بىزمۇ بۈگۈن ئامېرىكانىڭ ۋاشىنگتون شەھىرىدە شۇنى جاكارلايمىزكى، بىز پات ئارىدا 10 يىل، 20 يىل، 30 يىل ئەمەس، بىر نەچچە يىل ئىچىدە ئىنشائاللا مۇشۇ ئارمىيەلىرىمىزنى يۆتكەپ، خۇدايىم بۇيرۇسا، بىز ئاشۇ ۋاخان كورىدورى بولامدۇ، قايسى كورىدور بولىدۇ، قايسى چېگرا بولىدۇ، قەشقەرگە بولامدۇ، يەكەنگە بولامدۇ، نەگە بولسا باسىپ كىرىمىز، خۇدايىم بۇيرۇسا. ئىنشائاللا. چۈنكى مۇستەقىللىق ھېچقاچان بېرىلمەيدۇ، قېرىنداشلار. بۇنى بىلىڭلار. مۇستەقىللىقنى قان تۆكۈپ، جان بېرىپ، بەدەل تۆلەپ ئالىمىز بىز. خىتاي بىزنى سىياسىي ھىيلە-مىكرى بىلەن بىزنى ئىشغال قىلىۋالدى. خىتاي بىز بىلەن جەڭ مەيدانىدا بىزنى مەغلۇپ قىلمىدى، قېرىنداشلار. ھېچقاچان بىز خىتايغا جەڭ مەيدانىدا مەغلۇپ بولمىدۇق. خىتاينىڭ ھىيلە-مىكىرلىرى، خىتاينىڭ پۈتۈن مۇشۇ ساختىپەز، كەززاپ سۇيىقەستلىرى سەۋەبىدىن بۈگۈن ۋەتەننى قولدىن تارتقۇزۇپ قويدۇق. خۇدايىم بۇيرۇسا، بىز ھەر خىل بەدەلنى تۆلەشكە تەييار، ھەر خىل بەدەلنى بىز ئىنشائاللا ھەممىمىز بىرگە تۆلەيمىز ۋە ۋەتەننى ئازاد قىلىمىز. ئاپتونومىيە دېگەن بۇ سەپسىتىنى ئەسلا قوبۇل قىلمايمىز. ئەمدى ما يەردە بىر مۇھىم مەسىلە. شۇ بىزىم كومۇتان، ھە. مەن ئۇنى چالىشتۇرۇڭ، بىر دەقىقە چالىشتۇرۇڭ، ئۇندىن سوڭرا چالىشتۇرۇڭ. مەن سىلەرگە بىر نەرسە دەيمەن. بىز مانىڭدىن قورقمايمىز، قېرىنداشلار. بىر قىسىم قېرىنداشلىرىمىز، ۋاي، قوراللىق ئىش قىلىپ قالسا تېررورچى بولۇپ قالىمىزمۇ؟ بىز تېررورچى قالپاق كىيىپ قالساق، بىز ئامېرىكانىڭ تىزىملىقىغا كىرىپ قالىمىز، ياۋروپانىڭ تىزىملىقىغا كىرىپ قالىمىز، BDTنىڭ تىزىملىقىغا كىرىپ. مانىڭدىن قورقماڭلار. سۈرىيەدە، قېرىنداشلار، بەششار ئەسەدتەك بىر قاتىلنى، بىر جاللاتنى، بائاس رېژىمىنى، 61 يىللىق بىر دىكتاتور تۈزۈمنى، 61 يىللىق دىكتاتور تۈزۈمنى، بۇ بەششار ئەسەدنىڭ ئارقىسىدا كىم بار بىلەمسىلەر؟ رۇسىيە، خىتاي، ئىران بار، ئۈچى بار. بۇ ئۈچى تۈرك دۇنياسىنىڭ، تۈرك مىللىتىنىڭ ئەڭ ئەشەددىي، ئەڭ ئەزەلىي دۈشمىنى. مەن سىلەرگە دەي. ئىراننى نېمىشقا دېدىڭ دەپ قالماڭلار. ئىرانمۇ 40 مىليون ئازەربايجان تۈركىنى بېسىۋالغان بىر دىكتاتور، بىر موللىلار گۇرۇھىسى. پۈتۈن مۇسۇلمانلارغا ئەڭ چوڭ زىياننى ئېلىپ كەلگەن بىر دەۋلەت ھازىرغىچە. ئوچۇق ئاشكارا دەيمەن مەن بۇنى. ئەمما مېنىڭ دۈشمىنىممۇ؟ ياق، مېنىڭ دۈشمىنىم ئەمەس. مېنىڭ دۈشمىنىم ئورۇس بىلەن خىتاي. ئەمدى بۇنىڭدا شۇنى دېيىشىم كېرەك، خىتاي بىزنىڭ بىرىنچى دۈشمىنىمىز. مانا ھەممە ئىنساننىڭ بىلىشى كېرەك. كەلگۈسىدە ئورۇس، يەنى سوۋېت ئىتتىپاقى دېگەن بۇ ئورۇسمۇ خىتاينىڭكى بۇ تاجاۋۇز، بۇ يايمىچى سىياسىتى، بۇ جاللات سىياسىتىدىن ئەنسىرىگەن ئورۇس ئۇيغۇر مەسىلىسىنى، ئۇيغۇرنى قانداق خىتايغا يالتادا سېتىپ خەجلىگەن بولسا، بىزنى ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، خىتايدىن بىزنى مۇستەقىل قىلىشقا ئورۇس مەجبۇر بولىدۇ. چۈنكى خىتاينىڭ بۇ يايىلمىچى، بۇ ئىمپېرىيالىست سىياسىتى ئورۇسقىمۇ كەلگۈسىدە ئەڭ چوڭ تەھدىتكە ئايلىنىدۇ. ئورۇس بۇنى ياخشى بىلىگلىك. سوۋېت بۇنى ياخشى بىلىگلىك. خۇدايىم بۇيرۇسا، بىز ئورۇسلار بىلەنمۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقىدا ھەمكارلىشىمىز، بەلكىم ئورۇسلار بىلەنمۇ ئىشبىرلىكى قىلىپ، خىتايغا بىز كىرىمىز. ئەمدى مەيەردە دېمەكچى بولغىنىم شۇ. ھېچقاچان، ھېچقانداق بىر دەۋلەت، ھېچقانداق بىر مىللەت سۈيلى سالا بىلەن، نامايىش بىلەن، يالۋۇرغان بىلەن، ياقۇرغان بىلەن مۇستەقىللىقنى قولغا ئالمىدى. ھەر قانداق بىر دەۋلەت، بىر مىللەتنىڭ تارىخىغا قارىساڭلار، يا ئاز يا جىق، يا ياخشى يا يامان، بەدەل تۆلەپ، قان تۆكۈپ، جان بېرىپ ۋەتەننى مۇستەقىل قىلدى. مەن سۈرىيەدىكى بالىلار بىلەن كۆرۈشتۈم. دېدىم، ئۇكىلىرىم، سۈرىيەدىكى مۇشۇ بەششار ئەسەدنىڭ ئاغدۇرۇلۇشى مەسىلىسىدە 14 كۈن ئىچىدە قانچىلىك قۇربان بەردىڭلار دېدىم. سىز دەپ بېقىڭ ئاكا دېدى. مەن دېدىم، ئەخچان بىر 20-30 مىڭ بولغاندۇ دېدىم. 20-30 مىڭ ئادەم ئۆلگەندۇ دېدىم. چۈنكى چوڭ بىر جەڭدە ئەمدى. ياق دېدى. قانچىلىك دېسەم، سىز مۆلچەرلىيەلمەيسىز دېدى. سىز دەپ بېرىڭ ئۇنداق بولسا دېسەم، ئاكا دېدى، جەمئىي ئۆلگەن ئادەمنىڭ، شېھىت بولغانلارنىڭ سانى 300 دەيدۇ. قاراڭ. 300 ئادەم بىلەن، 300 ئادەم بىلەن ئاشۇ سۈرىيە مۇستەقىل بولدى. ئەي قېرىنداشلار، ئۇيغۇردىن قانچىلىك شېھىت بولدى دېسەم، ئۇيغۇردىن شېھىت بولغاننىڭ سانىمۇ 20-30غا يەتمەيدۇ دەيدۇ. بىزنىڭ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى 10 مىڭ ھازىر قوراللىق كۈچىمىز بار. ئۇلار ئىنشائاللا كەلگۈسىدە ھەممىسى، ھەر بىرى 1000 خىتايغا تېتىغۇدەك تەربىيەلەنگەن بالىلار. 30 ئۇيغۇر قۇربان بوپتۇ. ھالال بولسۇن. ئاللا رازى بولسۇن شۇ قېرىنداشلىرىمىز. ئاللا تائالا شۇلارنىڭ شاھادىتىنى قوبۇل قىلسۇن. ئەمدى شۇنى دېمەكچىمەن. خىتاي بىلەن بىز ئېلىشىپ قالساق، ئۇيغۇرنى قىرىۋېتەمىكى دەيدىغان گاھى قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىدا بىر ئەنسىرەش، بىر ئېھتىياتچانلىق بار. خاتىرجەم بولۇڭلار. مەن سىلەرگە شۇنى دەي. قانداق سوۋېت ئىتتىپاقى پارچىلانغان ۋاقتىدا قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان بىر پاي ئوق ئاتماي قانداق مۇستەقىل بولغان بولسا، گورباچوۋنىڭكى گلاسنوست ۋە پېرېسترويكا دېگەن مۇشۇ شوئارى بىلەن، گورباچوۋنىڭ بىر ئېغىز جۈملىسى بىلەن ئاللا تائالا پۈتۈن ئاز سانلىق مىللەتلەرنى مۇستەقىل قىلىپ بەردى. ئاللا تائالا مېھرى مۇھەببەتنى، ياردەمنى ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلارغا بەردى، ئۇيغۇرغا بەرمەيمەن دېمەيدۇ. ئاللا تائالا بىزنى ئەڭ ئېغىر مۇسىبەت، ئەڭ ئېغىر ئىمتىھان بىلەن باشتىن كەچۈرۈپ، ئەڭ ياخشى، ئەڭ قەھرىمان، ئەڭ ئېسىل بىر مىللەتكە ئايلاندۇرماقچى. ئامىن. بەلكىم كەلگۈسىدە بىز دۇنياغا، پۈتۈن دۇنياغا ئادالەت، ھەققانىيەت، ئىنسانىيەت، ۋىجدان، ھوقۇق، قانۇن، ئادالەتنى نامايان قىلىدىغان بىر مىللەت بولۇپ چىقىمىز بىز، خۇدايىم. ئامىن. ئىنشاللا. ئاللا تائالا بىزنى شۇ جەھەتتە تەربىيەلەۋاتىدۇ. مەن بۇنىڭغا ئىمانىم كامىل. ئۆلگەنلەر، ئەگەر بىز خىتاي بىلەن جەڭ مەيدانىدا ئۆلسەك، ئاللا بىزدىن رازى بولىدۇ، بىز ئاللادىن رازى بولىمىز ۋە ئەبەدىي جەننەتكە كىرىمىز. قاپ قالساقچۇ؟ قاپ قالساق، ئاللانىڭ بەرگەن نېمىتى شۇ. يارىدارلانغانلار غازى بولىدۇ، قالغانلار ۋەتەننىڭ ئىگىسى بولۇپ، بىزدىن كېيىنكى ئەۋلادلىرىمىزغا تۈرمە لاگېرلاردىكى بۇ رەزالەتنى، بۇ شەرمەندىلىكنى، قوش ئائىلە دېگەن بۇ ئەخلاقسىزلىقنى ئىنشائاللا ئۇنتۇلدۇرىدىغان بىر قەھرىمانلىقنى تارىخقا يېزىپ، بىزنىڭ ئۈستىمىزدىكى پۈتۈن گۇناھ، ئاللاھقا بولغان بىزنىڭ مەسئۇلىيىتىمىز ۋە بىزنىڭ خاتالىقلىرىمىز سەۋەبى بىلەن بولغان گۇناھلىرىمىزنى يۇيىدىغان بىر ياخشى خىزمەتلەر بىلەن، ئېھسانلار بىلەن، قۇربانلار بىلەن ئاللاغا رازى بولاپ، مىللەتكىمۇ رازى بولاپ، ئىككىلا تەرەپنى رازى قىلىدىغان بىر نەتىجىنى قازىنىپ چىقىمىز. ئىنشائاللا، مېنىڭ بۇنىڭغا ئىشەنچىم كامىل، قېرىنداشلار. مەن ۋاقىت سەۋەبى بىلەن سىلەرنى بەك ئاۋارە قىلغۇم يوق. ئەمما شۇنى دەيمەن، ھەرگىز ئۈمىدسىز بولماڭلار. خىتاي بىزنىڭ ھەر نەرسىمىزنى ئالدى. خىتاي بىرىنچىسى ۋەتىنىمىزنى ئالدى. بىزنىڭ ۋەتىنىمىزنى ھازىر 76 يىل بوپتۇ. قېرىنداشلار، 61 يىللىق بەشار ئەسەد رېژىمى ئاغدۇرۇلدى. ھازىر سۈرىيە خەلقى گۈلدەك ياشاۋاتىدۇ، ئەركىن ئازادە ياشاۋاتىدۇ. ئاشۇ سەدنايا دېگەن تۈرمىدە ۋەتەندىكى ئۇيغۇرلارغا قانداق باسقۇنچىلىق، قانداق جىنايەت، قانداق قىرغىنچىلىق قىلىۋاتقان بولسا، ئاشۇ شامدىكى سەدنايا تۈرمىسىدە چىقتى، كۆردۈڭلار ئۇنى، ھەممىسى، ھەممىڭلار كۆردۈڭلار. ئوخشاش رەزالەت. چۈنكى بۇلارنىڭكى ئىدىيىسى بىر. سۈرىيە، رۇسىيە، خىتاي، بۇلارنىڭ ئىدىيىسى بىر، تۇتقان يولى بىر. شۇنىڭ ئۈچۈن ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزدىن بىزنىڭ ئۈمىدىمىز شۇ. ئىنشائاللا، بىز ھەممىمىز ئۇيۇل تاشتەك بولغان ۋاقتىمىزدا ۋەتەنگە قارىتا، ۋەتەننىڭ داۋاسىنى قىلىمەن دېگەن كىشىلەرنىڭكى پاكىزە، ساپ، ۋەتەندىكى ئۇيغۇرلارغا ئوخشاش ئەخلاقىي، ۋىجدانىي، ئىمانىي ۋە مىللىي روھىمىزنىڭكى 100% بولۇشى كېرەك، قېرىنداشلار. بىز مۇشۇنداق ۋەتەندىكى، ئاشۇ تۈرمىدىكى قېرىنداشلىرىمىزدەك، لاگېردىكى قېرىنداشلىرىمىزدەك، شۇلارنىڭ ئىمانىنى بىز ئۆزىمىز ياشاپ، بىز شۇلارنىڭ تەمسىلچىسى، شۇلارنىڭ ۋەكىلى دەپ، شۇلارغا ئوخشاش بولالىساق، ئاللا بىزگە ياردەم قىلىدۇ. ئەمما مىللىتىمىزنىڭكى ئۆرپ-ئادەت ئەنئەنىلىرى، مىللىتىمىزنىڭكى ئالاھىدىلىكىدىن يىراقلىشىپ، ئۇلارغا ئوخشىمايدىغان بىر خىل بىر شەكىل ئاپ قالساق، ئاللا بىزنى بۇ دۇنيادىمۇ، ئاخىرەتتىمۇ ۋەيران قىلىدۇ. ئامانەتنى قىيامەت كۈنى بىز ئاللاغا جاۋاب بېرەلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن ئۈمىدىمىزنى يوقاتمايلۇق. ئۈمىدسىز شەيتاندىندۇر، ئۈمىدسىزلىك شەيتاندىندۇر. ئاللانىڭ ياردىمى بىزگە پات يېقىن. ئىنشائاللا دۇئا قىلايلۇق. ئىنشائاللا بىرلىشەيلۇق. ئىنشائاللا بىرسى-بىرسىمىزنى ۋەتەندە قۇچاقلىشىپ، قەشقەر ھېيتگاھتا، ئۈرۈمچى شۇ ئاق مەسچىتتە، يەكەندىكى ئالتۇن مەسچىتتە بىرگە ھېيت نامىزى، روزا ھېيت نامىزى، قۇربان ھېيت نامىزى ئوقۇپ، ۋەتىنىمىزنىڭ تۇپراقلىرىدا ئۆلۈپ، شۇ بەدەنلىرىمىز شۇ ۋەتىنىمىزگە ئامانەت بولسۇن دەيمىز. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئەگەر سوئالىڭلار بولسا، سوئاللىرىڭلارغا قىسقىچە جاۋاب بېرىمەن. خوش، تۇرسۇن سىڭلىم. ماياققا كېلىڭ، سورىسا مەن ئاۋازىڭىزنى ئاڭلايمەن، باشقىلار ئاڭلىيالمىدى. ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. ۋەئەلەيكۇم ئەسسالام. بەك ئۈمىدسىزلىنىپ كەتتۇق، راست. بەك قىرغىنچىلىق بۇ ھەددىدىن زىيادە بولۇپ كەتكەن ۋاقىتلار، بۇ كېيىنكى نەچچە يىللار دېگەن ئادەمنىڭ ئىشەنگۈسىز. خىتاي، بىر خىتاينى كۆرگەن يەردە بىز ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتكەن، ئاشۇنى بوغۇۋەتكۈدەك بولۇپ كېتىمىز. ئاشۇنچىلىك ۋەتەندىكىلەرمۇ ئۆزى بىلىدۇ، مۇشۇ ياقتىكى پۈتۈن ئۇيغۇرلار ئاشۇنچىلىك قان قىساسىمىزنى ھېچقاچان ئېلىپ تۈگەتكۈسىز دەرىجىدە بولۇپ كېتىۋاتقان بىر مەزگىلدە، تۇيۇقسىزلا خىتاي ئالدامچىلىق قىلىپ، پۈتۈن دۇنيانى ئالداپ، بىز ياخشى بولۇۋاتىمىز. ۋاي، مانداق ئۇيغۇرنى ئۆلتۈرمىدۇق، قىرمىدۇق، ياخشى ئىشىكنى ئېچىۋەتتۇق دېگەن ۋاقىتلاردا ھازىر پۈتۈن ئۇيغۇر ھازىر گۈررىدە خىتايغا بېرىشقا باشلىدى. خىتايغا بېرىپ كېلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئاشۇلارنىڭ نېمىسى بىلەن تەڭ بىر يولدىكى بىر پۈتۈن ئىشلار ئويلىسىڭىز، ئاشۇلار بىلەن بىر ئادەمنى ئازابلايدىغان، ھەتتا مىشەنىڭ كونسۇللۇقىغا كىرگەندىلا خىتايغا پايدىلىنىش قىلىپ، بىز ئۇ ئەمەس، ھەتتا خىتاينىڭ چىرايىغا مۇنداق قارىمىغۇدەك دەرىجىدە بولۇپ كەتتۇق بىز. ئەمەلىيەتتە مىشە كونسۇللارغا ئاشۇلارنىڭ ئالدىغا قانچىلىك ئىتنىڭ ئورنىدا كىرىپ ۋىزا سورايمىز، قانداق ئازابلانماي ئاشۇلارنىڭ ئالدىدا ھەرگىز، ھەي، ۋىزا بېرە دەپ دېمەيمىز، ھەرگىز دېيەلمەيمىزغۇ خىتايغا. پايدىلىنىش قىلىپ كىرىمىز. ئەيەرگە بارغاندا لاغ-لاغ تىترەپ ئىتنىڭ ئورنىدا بېرىپ كېلىمىز. ئەمدى شۇ ئازابلىق نەرسىلەرنى ھازىر بىز بىلمەي ئەمدى قانداق قارايسىز؟ بىز ئۇيغۇرلار نېمە قىلىشىمىز كېرەك؟ قانداق گەپ قىلىشىڭىز كېرەك دېمىسىمۇ، بىرنى بىر، بىرنى بىر قوللاپ ھازىر جىقىيىشقا باشلىدى بارغانسېرى. بۇ ھېلىقى باشقا مىللەتتىن ئەمەس، باشقىلاردىن ئەمەس، باشقا دۆلەتتىن ئەمەس، ئۆزىمىزدىن نېمە سورايمىز ھازىر؟ شۇنىڭغا قانداق بۇ سوئالىڭىزنى مەن، ما ۋىدېئونى قويماقچى ئىدۇق ئاخىرىدا. بۇ ۋىدېئونى 1 مىنۇتلۇق بىر، 20 سېكۇنتلۇق بىر ۋىدېئو. مانى بىر كۆرسۇن. ئاندىن كېيىن مەن سىزنىڭ سوئالىڭىزغا جاۋاب بېرەي. بولامدۇ؟ ما ۋىدېئودا، ما ۋىدېئونىڭكى تەرجىمىسى شۇ، مەن سىزگە دەپ بېرەي. سۇرىيەدىكى مۇجاھىدلارنىڭكى رەئىسى ئەھمەد شارا بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق مۇجاھىدلارنىڭ قوماندانى، ھازىر گېنېرال بولغان زاھىد قوماندان دېگەن، ئابدۇلئەزىز داۋۇت دېگەن قېرىندىشىمىز بىلەن ئىككىسى سۇرىيەنىڭ شام شەھىرىگە فەتھىگە كېتىپ بارغان يەردە تېلېفوندا بىرسى-بىرسى بىلەن كۆرۈشىدۇ. بۇ كۆرۈشۈش جەريانىدا ئىككىسىنىڭ دېگەن گېپى شۇ. بىزنىڭ زاھىد قوماندان دېگەن قېرىندىشىمىز مۇھەممەد ئەل شارا بىلەن ھاماغا، ھومۇسقا، شامغا بارىمىزمۇ دەپ سورىغاندا، مۇھەممەد ئەل شارانىڭكى دېگەن جاۋابى، ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغۇچە بارىمىز دېگەن جاۋابى بار. ئۇ يەردە مۇھەممەد ئەل شارانىڭ بۇ سۆزى بەك مۇھىم. بۇ سۆزنى دېگەندىن كېيىن، بۇ سۆزنى دېگەندىن كېيىن ئامېرىكا مۇھەممەد ئەل شارانىڭكى بېشىدىكى 10 مىليون دوللار مۇكاپاتنى ئېلىۋەتتى. ئامېرىكانىڭ قارا تىزىملىقىدا، قىزىل تىزىملىقىدىكى، تېررور تىزىملىقىدىكى مۇھەممەد ئەل شارا ئۇ تىزىملىقتىن چىقارتىلىۋەتتى. يەنى دېمەكچى بولغىنىم مېنىڭكى، بىز ھەق بىر مىللەتنىڭ مۇستەقىللىق كۈرىشىنى قىلساق، قوراللىق قىلىمىزمۇ، ئەلەم بىلەن قىلىمىزمۇ، قەلەم بىلەن قىلىمىزمۇ، ئۇنىڭ مىللەتنىڭ، دۇنيانىڭ چاتىقى يوق. بىز مۇستەقىللىق كۈرەشچىلىرى. بىز ھەرگىز خىتاينىڭ دېگىنىدەك تېررورىست ئەمەس. تېررورىست بولسا ۋەتەندە 1949دىن ھازىرغىچە 76 يىلنى ياقى مۇستەقىل بىر دۆلەتنى بېسىۋېلىپ، ئىشغال قىلىپ، قولدا تۆمۈرنىڭ پارچىسى يوق، قورالنى قوياڭلار، تۆمۈرنىڭ پارچىسى يوق بىر مىللەتنى قىرىپ تۈگەتكەن دۆلەت تېررورى بار. خىتاينىڭ دۆلەت تېررورى بار شەرقىي تۈركىستاندا. ھېچقاچان ئۇيغۇر تېررورىست ئەمەس، ئۆزىنى مۇداپىئە قىلىش ھوقۇقىدىن مەھرۇم قالغان بىر مىللەتنى سۆزلەۋاتىمىز ھازىر. ھازىر مۇھەممەد ئەل شارا بىلەن بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇجاھىدلارنىڭكى رەئىسى زاھىد قومانداننىڭكى سۆھبىتىنى ئاڭلاپ بېقىڭلار، نېمە دەيدۇ؟ ھازىر كېچىكىپ كەلدى. ئىبراھىم. الموضوع على حمص، حمص إن شاء الله، بس حما. ليس حمص، إلى دمشق إن شاء الله. كفو، كفو إن شاء الله، بإذن الله. الله عز وجل، إن شاء الله نعيش ونشوف تحرير تركستان الشرقية كمان بإذن الله. إن شاء الله نشوفها بإذن الله تعالى. الخبرة اللي أخذتوها إن شاء الله تلاقوها مكان تاني بإذن الله. قاراڭلار، خىتاينىڭ ھەر نەرسىسى بار دەيدۇ. ھازىر دۇنيادا ئاللا ئۈچۈن ئۆزىنى قۇربان قىلىدىغان، يول تاپالمىغان نۇرغۇن، باشتا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە، باشتا بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدە ئاللا يولىدا ۋەتىنىمىز، مىللىتىمىز، ئاشۇ يەردىكى نامۇس ئىپپەتلىرىمىز ئۈچۈن ئۆزىنى قۇربان قىلىدىغان يەر تاپالماي قالغان قېرىنداشلىرىمىز بار. خىتاينىڭ چېگراسىدا بىزنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان خىتاينىڭكى شاڭخەي ھەمكارلىقى سەۋەبى بىلەن بىزگە يول قويماقلىق ھازىر. لېكىن ھازىر بىزگە يول قويمىغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان بىزنى خىتاي يەپ بولغاندىن كېيىن نۆۋەت ئۇلارغا كېلىدۇ. خىتاي ئۇ يەرگە تاجاۋۇز قىلىدۇ، ئۇ يەرگە ھۇجۇم قىلىدۇ. بۇنى ھازىر ھېس قىلماقلىق. بۇ ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزنى باشقۇرۇۋاتقان رەھبەرلەر كاللىسىنى ئېچىپ، ئەسلىدە ئۇيغۇرلارغا يول ئېچىپ بېرىشى، ئۇيغۇرلارنىڭكى ئەركىنلىكىگە، مۇستەقىللىقىغا يول ئېچىشى كېرەك. چۈنكى بۇ بالا ھازىر بىزنىڭ بېشىمىزدىكى بۇ كۈن ئەتە قازاقىستاننىڭ، قىرغىزىستاننىڭ، ئۆزبېكىستاننىڭ بېشىغا كېلىدۇ. قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان بىزنىڭ ئۆز قېرىنداشلىرىمىز. قازاقمۇ بىزنىڭ قېرىندىشىمىز، قىرغىزمۇ بىزنىڭ قېرىندىشىمىز، ئۆزبەكمۇ بىزنىڭ قېرىندىشىمىز. بىز بۇلار بىلەن بىرلىشىپ، ئىنشائاللا، باشتا بەدەلنى بىز ئۇيغۇر مۇجاھىدلىرىمىز، ئۇيغۇر مىللىي مۇستەقىلچىلىرىمىز، بىز شۇ يەردە بىر پاي ئوقنى ئاتقان ۋاقتىمىزدا يۈز مىڭلارچە خىتايغا قارىتا كۈچ ئاشۇ يەردە شەكىللىنىدۇ. خىتاي باش كۆتۈرەلمەيدۇ. خىتاي قاچىدىغانغا ئۈلگۈرەلمەيدۇ. مانا بىلىڭلار. ئىنشائاللا مۇستەقىللىق بىزگە ئاللاھنىڭ مۇشتىسى بولاپ كېلىدۇ. ئەمدى سىزنىڭ سوئالىڭىزغا مەن جاۋاب بېرەي، تۇرسۇنئاي سىڭلىم. سىز بىر لاگېر شاھىدى بولۇش سۈپىتىڭىز بىلەن، ئەلۋەتتە، يۈرىكىڭىز قان. مەن ئۇنى بىلىمەن. چۈنكى سىزنىڭ ئۆزىڭىز شاھىت بولغان، ئۆزىڭىز گۇۋاچى بولغان نۇرغۇن قىرغىنچىلىقلار، نۇرغۇن دەپسەندىلەر، نۇرغۇن ئەخلاقسىزلىقلار بار ئۇ يەردە، كۆردۈڭلار بۇلارنى. ئەمدى بىر نەرسىنى ئايرىۋېلىش كېرەك. ۋەتەنگە بېرىپ كەلگەنلەرنى ئەسلىدە ۋەتەنگە بېرىپ كەلمەسلىك كېرەك. مەن بىر شەخس بولسام، ۋەتەنگە بارمايمەن. بىر ئۇيغۇر، مەن سىياسەتچى ئەمەس، بىر نورمال پۇقرا بولسام، ۋەتەنگە، ئەمما ۋەتەنگە بېرىش ئىشتىياقى، ئارزۇسى، مۇھەببىتى ياكى ئاتا-ئانىسىغا بولغان ھەسرىتى، مۇھەببىتى، ۋەتەن تۇپرىقىغا بولغان سۆيگۈسى، مۇشۇ سەۋەب بىلەن ۋەتەنگە بارغان ئۇيغۇرلارنىمۇ بىز ئەيىبلەپ، تەنقىدلەپ، كۆكسىدىن ئىتتىرىپ، خىتاينىڭ ئالىقىنىغا ئېتىپ بەرمەسلىكىمىز كېرەك، قېرىنداشلار. خىتاي مۇشۇنى بىلىپ قىلىۋاتىدۇ. بۇ بىر قىلتاق، بۇ بىر ئويۇن، بۇ بىر تۇزاق. بىزنىڭ ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇر مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئارىسىدا بۆلگۈنچىلىك، زىددىيەت، ئىتتىپاقسىزلىق ۋە پىتنە سېلىش ئۈچۈن بۇ ئويۇننى ئويناۋاتىدۇ خىتاي. ئەمما ما ئويۇنغا بىزنى دەسسىمەسلىكىمىز كېرەك. ئەمدى مانداق دېيىش مۇمكىن ئەمەس. ۋەتەنگە بېرىپ كەلگەنلەر ھازىر يول ئېچىلدى، ۋەتەنگە بېرىپ كېلىۋاتىدۇ. ھەممىسى خائىن. مەن بۇنىڭغا قوشۇلمايمەن. خائىننى خىتاي بىزنىڭ قوينىمىزدا ساقلايدۇ. ئەڭ مەخپىي ساقلايدۇ. بىلىسىزغۇ نەدە ساقلىغانلىقىنى، ئۆتكەنلەردە ئاشكارا بولدى. ئۇ پۇقرانىڭ ئارىسىدا خىتاي ئەنچەنتۇننىڭ ئادەملىرى بار يوق، ئۇنىڭ قىممىتى يوق. بىز تەشكىلاتلىرىمىزنى ئاسرىشىمىز كېرەك. بىزنىڭ داۋاگەرلىرىمىزنى ئاسرىشىمىز كېرەك. بۇلارنىڭ ئەتراپ چۆرىسىدە كىشىلەرنىڭ ۋەتەنگە بېرىپ كېلىشى، بۇنى ئەلۋەتتە توسۇشىمىز كېرەك. ئەمما بىر پۇقرا سۈپىتىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ۋەتەنگە بولغان ئىشتىياقى، ئارزۇسى، مۇھەببىتى سەۋەبىدىن ۋەتەنگە بېرىپ كەلسە، بۇلارنى بىز نورمال قارشى ئېلىشىمىز كېرەك. جامائەت سورۇنىدىن سىقىپ چىقىرىۋاتماسلىقىمىز كېرەك. ئەمما تەشكىلاتلارنىڭ ئىچىگىمۇ ئالماسلىقىمىز كېرەك. بۇنىمۇ مېنىڭ دېيىشىم كېرەك. خوش. مېنىڭ بىر سوئالىم بار. بايا سىز كۆرسەتتىڭىز ۋىدېئودا ئەردوغان، رەئىس ئەردوغان بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى شۇنداق ياخشى بولۇۋاتىدۇ دەپ سۆزلىدىڭىز. ئىنشاللا شۇنداق بولا، ئۈمىدلەندۇق. ھەقىقەتەن تۈركىيە ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر، ھەم جېئوپولىتىك، ھەم تۈرك بولغانلىقى ئۈچۈن، مۇسۇلمان دۆلەتلەرنىڭ بېشى بولغانلىقى ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك بىر يەردە تۇرۇۋاتىدۇ. لېكىن ئەمدى تۈركىيەنىڭمۇ ئۆزىنىڭ سىياسىي ئۆزگىرىشلىرى بولۇشى مۇمكىن. ناۋادا ئاق پارتىيە چۈشۈپ كېتىپ، CHP، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى چىقىپ، سولچىلار چىقىپ قالسا، ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭ مۇناسىۋىتى ۋە بۇنىڭ ئۇيغۇرلارغا بولغان تەسىرى قانداق بولار؟ توغرا، ناھايىتى ياخشى ۋە مۇھىم بىر سوئالنى سورىدىڭىز، ئەلفىدار سىڭلى. تۈركىيەدە ئەمدى ئۆكتىچى پارتىيەلەر ۋە ئۇيغۇر مەسىلىسىگە بىز ئېھتىيات بىلەن قارىغان بىر سىياسىي پارتىيە بولسا، ئۇمۇ جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى. جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى تارىختىن تارتىپ شۇ 1930-يىللاردا سوۋېت ئىتتىپاقىدىن قېچىپ تۈركىيەگە پاناھلىق تىلىگەن 50دەك بىر ئارمىيىنى شۇ ۋاقىتتا قايتۇرۇپ بەرگەن. ئۇ ۋاقىتتا شۇ CHP، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى ئىقتىداردا ئىدى. بۇ قايتۇرۇلۇۋەتكەن، سوۋېتكە قايتۇرۇلۇۋەتكەن ئارمىيەلەرنى شۇ كۆۋرۈكتە، ئۆتە كۆۋرۈكتە، چېگرادىكى كۆۋرۈكتە ھەممىسىنى ئېتىپ ئۆلتۈرگەن. بۇ بورالتان فاجىئەسى دەپ تارىخقا يېزىلغان بىر مەسىلە. ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغانمۇ بۇ بورالتان فاجىئەسىنى جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بىلەن بولغان بۇ رىقابەتتە كۆپ تىلغا ئېلىپ، كۆپ بۇنى كۈن تەرتىپىگە ئەكەلدى. نېمىشقا؟ چۈنكى بۇ ھەقىقەتەن جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭكى تۈرك دۇنياسىغا، ئىنسانىيەتكە، ئىنسانلىققا قىلغان ئەڭ چوڭ خىيانەت ۋە جىنايىتى. ئەمدى CHPنىڭكى ئىقتىدارغا كەلمەيدۇ دەپ بىزنىڭ بىر گارانتىيىمىز يوق. چۈنكى بىز ئۇنى بىلمەيمىز. تۈركىيەدىكى ئىقتىسادىي ۋەزىيەت ھازىر ھەقىقەتەن بىراز ياخشى ئەمەس. يەنى خالىغاندەك ياخشى ئەمەس. ئەردوغان ئەپەندىم تۈركىيەنى تاشقى كۈچلەرگە قارىتا ئىقتىسادىي جەھەتتىن پۈتۈن بايلىقىنى ھەربىيگە مەبلەغ سېلىپ، ھەربىي جەھەتتىن مۇشۇ 23 يىلنى ياقى تۈركىيەنى مەلۇم بىر سەۋىيەگە ئەكەلدى. ھەقىقەتەن دۇنيادا بەلكىم ئالدىنقى 5-10 دۆلەتنىڭ ئىچىدە ئورۇن ئىگىلىگۈدەك بىر سەۋىيەگە ئەكەلدى. بۇنى ترامپ ئەپەندىممۇ ئەردوغان بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا تۈركىيەنىڭ ئەسكەرىيەسى بەك كۈچلۈك، ھەربىيسى بەك كۈچلۈك، ئەردوغان مۇشۇنى يوقتىن تىرەپ چىقتى دەپ بىر ئەردوغاننى ماختاپ شۇ گەپنى قىلدى. بۇ راست، رېئال بىر گەپ. ئەمدى بىز نېمە ئىش قىلىشىمىز كېرەك دېگەندە، مەن يۇقىرىدا بىر ۋىدېئو بار، ئىبراھىم، ئورايا ئاچساڭ، ئاشۇ بىزنىڭ بىر فوتوغراف بار، قارا. پۈتۈن بايراق، كۆك بايراق تۇتقانلار بىر فوتوغراف بار. مەن سىزگە بىر رەسىم كۆرسىتىمەن ھازىر. ھە، مانا شۇ رەسىم. مۇشۇ ئېھتىماللىققا تۈركىيەدە ئاق پارتىيە ھۆكۈمىتى ئاغدۇرۇلۇپ كەتسە، بىز يەنە ئۆكتىچىلەر بىلەن چىقىشالايمىزمۇ؟ ئۇلار بىزگە زىيان زەخمەت بېرەرمۇ دېگەن مۇشۇ سوئالىڭىزغا جاۋاب ماھىيىتىدە، بىز ۋە بىزنىڭ ئەتراپىمىزدىكى شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتلىرىمىز مۇشۇ ئاخىرقى 40 يىلدىن ياقى تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسى دېسە، MHP بىلەن بىر زىكىر قىلىناتتى، بىر چۈشىنىلەتتى MHP بىلەن. MHPنىڭكى قول ئاستىدىكى، تارمىقىدىكى بىر مەسىلىدەك كۆرۈلەتتى. ئەمما بىز بۇنى پۈتۈن سىياسىيلار بىلەن كۆرۈشتۇق. قاراڭ، مانىڭ ئىچىدە كىم بار؟ تۈركىيەنىڭ رەئىس جۇمھۇرى بار، سۈلەيمان دېمىرەل. قىبرىسنىڭ رەئىس جۇمھۇرى بار. تۈركىيەنىڭ ئۆكتىچى، CHP دەپ يېزىقلىق كۆردىڭىزمۇ؟ ئاي، دېنىز بايقال. بۇ ئۆلۈپ كەتتى. CHPنىڭكى باش رەئىسى ئىدى شۇ. شۇنىڭ بىلەن. ئاندىن كېيىن ئەردوغان بىلەن. ئەردوغان باش مىنىستىر ۋاقتىدا. ئاستىدىكى مۇھسىن يازىجىئوغلۇ، دۆلەت باھچېلى. يەنە بىرسى نېمە؟ مەسۇت يىلماز. يەنە بىرسى تانسۇ چىللەر. ھەممىسى باش مىنىستىر، رەئىس جۇمھۇر بولغان كىشىلەر مۇشۇلار. ھەممىسى. بىز تۈركىيەدىكى مۇشۇ 40 يىللىق سىياسىي پائالىيىتىمىزدە ھېچقاچان ئاق پارتىيە بەك ياخشى پارتىيە، بىز ئۇنىڭ ئاشۇ چاتايلىقىغا كىرىپ كەتسەك بولدى دەپ قىلمىدۇق. بىز بەدەل تۆلىدۇق. بىز بۇنىڭغا بەدەل تۆلىدۇق، چۈنكى ئۇ سىياسەت دېگەندە قىزغانچۇقلۇق ئەر-ئايالنى كۈنلىگەندىن بەك يامانكەن. مەن بۇنى كۆردۈم. ھېچقانداق بىر سىياسىي بۇ شەرقىي تۈركىستاندەك چوڭ بىر كوزىرنىڭكى ئۆزىنىڭ قول ئاستىدىن چىقىشنى خالىمايدىكەن. مەن بۇنى ھېس قىلدىم. چۈنكى جىق ئۇر-كالتەك بولۇپ كەتتۇق بىز. مۇشۇنداق سەۋىيەگە كىرىمىز دەپ. ھەممىسى بىلەن كۈرەشتۇق. بىر PKK بىلەن كۈرەشمىدۇق. PKK تۈركىيەنىڭ دۈشمىنى، بىزنىڭ دۈشمىنىمىز. PKK. PKKنىڭ سىياسىي قولى HDP تۈركىيەنىڭ دۈشمىنى، بىزنىڭ دۈشمىنىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا پۈتۈن سىياسىي پارتىيەلەر بىلەن كۈرەشتۇق. ئەگەر تۈركىيەدە بىر سىياسىي ئۆزگىرىش بولۇپ قالسا، بىز، شەخسەن مەندە پۈتۈن سىياسىي پارتىيە رەھبەرلىرىنىڭكى قول تېلېفونى بار، قاراڭ. ھەممىسىنىڭ. ھەممىسىنىڭ قول تېلېفونغىچە بىر قول تېلېفوندا ئۇلىشالايدىغان شۇنداق بىر سەۋىيەدە ئالاقىمىز بار. ھازىر مەن ئاباي دېدىمغۇ، بىر نەچچە يىلنى ياقى ئۇيغۇرلاردا بىر چۈشكۈنلۈك، بىر روھىي چۈشكۈنلۈك بار دەپ. مەنمۇ شەخسەن خەلقئارا ۋەزىيەتكە قارايمەن، تۈركىيەگە قارايمەن، خىتاينىڭ قىلغان بۇ قەتلىئاملىرىغا قارايمەن، ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزغا قارايمەن، ئىسلام دۇنياسىغا قارايمەن، ئۇيغۇرنىڭ ئەھۋالىغا قارايمەن. قولۇمدىن بىر ئىش كەلمەيدۇ. بىلىسىز، بەلكىم سىز ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. مەن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى كەلگەندە، ئەنقەرەدە خىتاي باش ئەلچىخانىسى ئالدىدا نامايىش قىلىمەن دېگەنلىكىم ئۈچۈن 14 كۈن ئۆيگە سولاپ قويدى مېنى. 14 كۈن ئۆيدە مەن جازالاندىم. ئەنقەرەدە خىتاي ئەلچىخانىسى ئالدىدا بىزنىڭ لاگېر ۋە تۈرمىلەرنى بىكار چىقىل، نامۇس ئىپپەتلىرىمىز چېقىلما دەپ نامايىش قىلغان ۋاقتىمدا مەن كالتەك يېدىم، لازا يېدىم شۇ يەردە، كۆرگەنسىلەر بەلكى. مەن تۈركىيەدە ياشاۋاتىمەن، تۈرك گاراژدانى، تۈرك دەۋلىتى مېنىڭ دەۋلىتىم، تۈرك مىللىتى مېنىڭ مىللىتىم. ئەمما مەن ئۇيغۇر، مەن شەرقىي تۈركىستانلىق. شەرقىي تۈركىستان مېنىڭ ئۈچۈن بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ھەر قانداق يەردە بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. بۇنىڭ بەدىلىنى قاتتىق تۆلىدىم. ئەردوغان بىلەن ئەڭ ياخشى مۇناسىۋىتى بولغان مەن. مەن كۆرسىتەي، ئىبراھىم، فوتوگرافى چەك. دوست ئىدى. ئەردوغان بىلەن ئاز دېگەندە 10-15 قېتىم كۆرۈشتۈم. ماندا يولدا كېتىپ كېتىپ ئۇچرىشىپ قالغان كۆرۈشۈش ئەمەس ماۋۇ. بىز بىر يىغىندىن چىقىپ، چۈنكى ئولتۇرغان ۋاقتىمىزدا رەسىم تارتىش توغرا بولمايدۇ، مەخپىي كۆرۈشكەن نەرسىلەر بار، مۇھىم نەرسىلەر بار. ئەمما يولدا كېتىۋاتقان ۋاقتىدا بىزنىڭ بالىلار تارتىپ ئالغان رەسىم ماۋۇ. بۇ قايسى رەسىم بىلەمسىلەر؟ ما رەسىمنى سىزگە دەپ بېرەي. ما رەسىمنىڭكى تارىخى مەندە بەك قىممەتلىك. ئەردوغان بىلەن ئەنقەرەدە مەن ۋەتەندە شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىققا چىدىيالماي، ئوتتۇرا ئاسىياغا چىقاي دېسە، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىكى قېرىنداشلىرىمىزنىڭكى خىتايغا قايتۇرۇشى سەۋەبى بىلەن ئۇيغۇرلار ئۆلتۈرۈلدى، تۈرمىگە سولاندى، جازا لاگېرلىرىغا سولاندى. ئامال يوق، ئۇيغۇرلار مالايزىيە ئارقىلىق، تايلاند ئارقىلىق چىقىشقا مەجبۇر بولدى. بۇ دېگەن ما رەسىم، مانا تەقرىبەن، ۋاقتىدا ساقال بۇرۇتىمىزمۇ يوق. 13 يىل، 14 يىل ئەۋۋەلكى رەسىم ماۋۇ، قاراڭلار. مۇشۇ رەسىمدە مەن ئەردوغانغا ئىچىدە يېپىق يىغىندا خىتاينىڭ قەتلىئاملىرى سەۋەبى بىلەن مىڭلارچە قېرىندىشىمىز مالايزىيە، تايلاند، ئىندونېزىيە، فىلىپپىن، مۇشۇ يەرگە قاچتى. بۇلارغا بىز ياردەم قىلمىساق، بۇلار ئۆلۈپ يوق بولىدۇ. خىتايغا قايتۇرسا، خىتاي ئۆلتۈرىدۇ. خىتاي ئۆلتۈرمىسە، بۇلارنى بىز ئەكېلىشىمىز كېرەك، دېگەندە ئەردوغان ئەركەكلىك قىلىپ، ئوغۇلۋالىلىق قىلىپ، ھېچقانداق بىر سىياسەتچىلىك قىلمايدىغان بىر ئىش ماۋۇ. بىزگە ماقۇل دېدى. ئۇ ۋاقىتتا 2-3 مىڭ كىشى ئىدى. بىر نەچچە ئايدا 12 مىڭ كىشى بولدى شۇ يەردە. مالايزىيە، تايلاندتا 12 مىڭ ئۇيغۇر بولدى، قېرىنداشلار. 12 مىڭ ئۇيغۇرنىڭ مەسىلىسىنى مەن ئەردوغانغا دېگەندىن كېيىن، ئەردوغان ئەپەندىم، ھۆرمەتلىك ئەردوغان، ئۇ ۋاقىتتا باش مىنىستىر. مالايزىيە باش مىنىستىرى نەجىپ ئابدۇرازاق بىلەن كۆرۈشتى. نەجىپ ئابدۇرازاققا بۇيرۇق تەرىقىسىدە، مانا قاراڭلار. بۇيرۇق تەرىقىسىدە. ما ئۇلار بىزگە ئاللانىڭ ئامانىتى، ما ئۇيغۇرلارغا ئىگە چىقىشىمىز كېرەك دەپ ئامانەتنى يەتكۈزگەندىن كېيىن مەن مالايزىيەگە باردىم. قېرىنداشلىرىمىز بىلەن، بۇرادەرلەر بىلەن. تۈركىيە بۇلارغا ترېۋېل دوكۇمېنت بەردى. بۇ خەلقئارا قانۇندا ئادەم قاچاقچىلىقىغا كىرىدۇ. بۇ ئېغىر جىنايەت. ھېچقانداق بىر دەۋلەت، ھېچقانداق بىر مىللەت مانداق بىر خەتەرگە تەۋەككۈل قىلالمايدۇ. ئەمما ئەردوغان، ئاللا رازى بولسۇن، مەن ئۇرۇشۇپ قالساممۇ، مېنى ئۆيگە سولاپ قويغان بولسىمۇ، مەن ئۇنىڭ بۇيرۇقى بىلەن تاياق يېگەن بولساممۇ، لازا يېگەن بولساممۇ، مەن ئۇنىڭدىن رازى. چۈنكى ئۇيغۇرغا ھېچقانداق بىر دەۋلەت رەئىسىنىڭ قىلمىغان ياخشىلىقىنى قىلدى. ھە؟ قارىسىلەر. ئەمدى بۇلار 12 مىڭ ئۇيغۇرنىڭ ئەرپىلان كىراسىدىن تارتىپ تۈركىيە تۆلىدى، قاراڭلار. قېرىنداشلار، 12 مىڭ ئۇيغۇرنىڭ ئەرپىلان كىراسىدىن تارتىپ تۈركىيە تۆلىدى. تۈركىيەگە ئەكەلدۇق، قەيسەرىگە ئورۇنلاشتۇردۇق. ئۇلارنىڭ رەسىم، ۋىدېئولىرى، ھۆججەتلىرى ھەممىسى مەندە. كەلگەنلەرنىڭكى پۈتۈن دوكۇمېنتلىرى مەندە بار، ترېۋېل دوكۇمېنتلىرى. مەندە تارىخ ساقلاپ قالغان، بۇ يەرگە چىقارمىدىم ئۇنى. ئەمدى ھازىرقى كۈندە شۇ ۋاقىتتا مېنى رابىيە قادىر خانىم ئۇ ۋاقىتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، بىز رەئىس دەپ سايلىغان شۇ ۋاقىتتا رابىيە خانىم. بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئەڭ يېقىن ئادەملىرىمىزنىڭ ئىچىدىن سېيىت تۈمتۈرك مالايزىيە، تايلاندتىن كەلگەن ئۇيغۇرلاردىن مىليون دوللار تاپتى دەپ پىتنە تاپتى، قېرىنداشلار. سېيىت تۈمتۈرك مىليونېر بولۇپ كەتتى، ئاشۇ مالايزىيە، تايلاندتىن كەلگەن ئۇيغۇرلاردىن پۇل تاپتى. ئەگەر مانا ھازىر ھايات، كۆپ قىسمى ھايات، بىر ئۇيغۇردىن بىر تىيىن ئالغان بولسام، ئاللا مېنى ۋەيران قىلسۇن. مەن قەسەم بىلەن قىلالايمەن. ئەمدى يەنە بىرسى، سېيىت تۈمتۈرك مالايزىيە، تايلاندتىن كەلگەن ئۇيغۇرلارنى سۈرىيەگە سېلىپ، تېررورىستلارنى قوللاۋاتىدۇ دېگەن تۆھمەت قىلدى ماڭا. بۇلار تېررورىست ئەمەس، ئاۋاي دېدىم مەن. بۇلار سۈرىيەدىكى بالىلار ئەسلا تېررورىست ئەمەس. ۋەتەندە نامۇسى، ئىپپىتىگە ئىگە چىقالمىغانلىقى ئۈچۈن شۇنى قۇتقۇزىمەن دەپ چىققان مۇھاجىر ۋە مۇساپىر ۋە مۇجاھىد قېرىنداشلىرىمىز. ئەمدى بۈگۈن سۈرىيەدىكىلەرنىڭ 90 پىرسىنى سۈرىيەدىكى شۇ ھازىرقى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ۋە بىزنىڭ ئۈمىدىمىزگە ئايلانغان ۋەتەندىكى 30-35 مىليون شەرقىي تۈركىستانلىق مەزلۇم، مەھبۇس، بىگۇناھ قېرىنداشلىرىمىزنىڭ ئۈمىدى بولاۋاتقان سۈرىيەدىكى ئاشۇ قېرىنداشلىرىمىزمۇ ئاشۇ مالايزىيە، تايلاندتىن ئاللاھنىڭ ياردىمى، ئەردوغاننىڭكى ھىمايىسى ۋە بىزنىڭ سەۋەبلىرىمىز بىلەن تۈركىيەگە، تۈركىيەدىن سۈرىيەگە كەلگەن بالىلار. سىلىمۇ ھەرەم كېتىپ بارغان يەردىن بىز تارتىپ كەلدۇق. شۇ ۋاقىتتا مەسىلەن، ھازىر رابىيە خانىم شۇ ۋاقىتتا قۇرۇلتايغا رەئىس. ماڭا تېلېفون قىلدى رابىيە خانىم. بالام، مۇشۇ مالايزىيە، تايلاندتىكى چىققان ئۇيغۇر مۇساپىر، مۇھاجىر بالىلارغا ئىگە چىقسىلا. مەن ھەرەمگە ئاتا-ئانامنى، ئانام بىلەن دادامنى ھەرەمگە ئاپىرىمەن دەپ بېلەت ئاپ بولغان، ۋىزا ئاپ بولغان، ھەرەمگە ماڭىدىغان تەييارلىق قىلىپ بولغان. رابىيە خانىم ماڭا شۇ گەپنى قىلدى ماڭا. خانىم دېسىمۇ دېمىسىمۇ بارىمەن مالايزىيە، تايلاندقا. ئەمما خانىمنىڭكى مىللىتىگە بولغان ساداقىتى، ۋاپاسى، ھېسداشلىقى. ماڭا ئىككىنچى بىر ئادەمنىڭكى، ما ئۇيغۇرغا ئىگە چىقسىلا دېگىنى يوق، ئاللاھتىن باشقا. بۈگۈن بىز شۇ كۈندە مېنى ئامېرىكاغا سېيىت تۈمتۈرك سۈرىيەگە قوراللىق ئادەم تەربىيەلەۋاتىدۇ، بۇ تېررورىست ئىش قىلىمەن دەۋاتىدۇ، خىتاي بىلەن سوقۇشىمەن دەۋاتىدۇ دەپ ئامېرىكاغا ئىككى قېتىم ۋىزامنى توسۇپ قويدى بىزنىڭكى قېرىنداشلار. ماڭا خىتاي قىلمىغان ئىشلار بولدى. تۈركىيەگە، ئامېرىكاغا ئىككى قېتىم كېلەلمىدىم مەن. ئىككى قېتىم ۋىزام توسۇپ. ھازىر مەن مالايزىيە، تايلاند، ئىندونېزىيە، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، سەئۇدى ئەرەبىستان. ھېچقانداققا بارالمايمەن، كىرەلمەيمەن. خىتاينىڭ شىكايىتى بىلەن. ئامېرىكاغا يولىمىز ئېچىلدى. ئەلۋەتتە، بۇنى ئەڭ ياخشى شەكىلدە پايدىلىنىشىمىز كېرەك، چۈشەندۈرۈشىمىز كېرەك. مەن ئامېرىكادىكى مۇشۇ ئىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم يەرلەر بىلەنمۇ، مەن ئۆتكەن قېتىم كەلگەن ۋاقتىمدا نېگىزلىك، نۇقتىلىق، ئەمەلىي يۈرەك سۆزلىرىمنى دېدىم، دەيدىغان گەپلىرىم. ئىنشائاللا، بىز ئۇيغۇر خەلقىنىڭكى ئەۋۋەل ئاللا، ياردەمچىسى، دوستى ئاللا. ئەمما ئامېرىكامۇ بىز بىلەن ھەمكارلىشىدۇ. دۆلەتلەر ئارا مۇناسىۋەت، ئورتاق مەنپەئەت، بىزنىڭ مەنپەئەتىمىز بار، ئامېرىكانىڭ مەنپەئەتى بار. بىز بۇ مەنپەئەتتە ئامېرىكا بىلەن بىرلىشىمىز. ھەر خىل بەدەلنى تۆلىيەلەيمىز بىز. بەدەلنى بىز تۆلەيمىز. بىزنى شۇ بەدەلنى تۆلەيدىغان تەييارلىقنى، راسخوتنى، يولنى ئامېرىكانىڭ ئېچىشى كېرەك. بۇنى تۈركىيە بىلەن، ئوتتۇرا ئاسىيا بىلەن ئويلىشىش كېرەك. تۈركىيەدە ئىنشائاللا ئۇ سىز دېگەندەك، مىسال، ئەكرەم ئىمامئوغلۇنىڭكى بۈيۈكشەھىر بەلەدىيە باشقانى ئېيتتى بۇ كىشى. راي سىناشتا بۇنىڭ ئاۋازى 60 پىرسەنتكە چىقىپ كەتكەن. ئەردوغاننىڭ ئاۋازى 40 پىرسەنتكە چۈشۈپ قالغان. ئەمما ئۇنىڭكى بىر قىسىم خاتالىقلىرى، بىر قىسىم يولسىزلىق، بىر قىسىم رۈشۋەت، پارىخورلۇقلىرى پاش بولۇپ، مەھكىمىدە، سوت ئارقىلىق ھازىر 27 ئاي جازا ئالدى بۇ. 27 ئاي جازا ئالغاندىن كېيىن بۇنىڭ سىياسىي ھاياتى تۈگىدى. ھازىر تۈركىيەدە ئەردوغاننىڭ بىر رەقىبى يوق. ئەردوغان ھەر قانداق بىر سايلامدا ئۇتۇپ چىقالايدىغان ئاساسنى قولغا ئەكەلدى. شۇ ۋەزىيەت. سىزنىڭ سوئالىڭىزغا جاۋاب. ئەمدى مەن بىر سوئال قوياي. 10 يىلدا، خوش. 10 يىلدا ئەكىرىمىز، 11 يىلدا ئەكىرىمىز دەپ ۋەدە قىلدى. ماياققا كىرىڭلار، سىڭلىم، بۇ يەردە ئىككى ئورۇن بار. كىرىڭلار. كىرىڭلار، كىرىڭلار. ئەگەر، ياق، رەسىمگە چۈشمەيسىلەر، خاتىرجەم بولۇڭلار. خوش. 11 يىلدا ئەكىرىمىز دەپ باش ئەلچىنى ئەۋەتىپ ۋەدە قىلغان مېنىڭ 11 يىلىم توشۇپ كەتتى. ئەمدى رابىيە قادىر خانىم قۇرۇلتايغا رەئىس بولغاندىن كېيىن تۈركىيەگە كىرىشى مۇمكىن بولمىدى. بىر قېتىم ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. 2009 ئۈرۈمچى ۋەقەسى، ئۈرۈمچى قىرغىنچىلىقى بولغاندا، شاۋگاندىكى بىزنىڭ ئۇيغۇرلارنى زوراكى مەجبۇرىي ئەمگەككە ئاپارغان شاۋگاندىكى ئۇيغۇرلارنى قىرىپ، ئۇلارغا قەتلىئام قىلغاندىن كېيىن، ئۈرۈمچىدىمۇ بۇنىڭغا قارىتا بىر نامايىش، بىر ئىسيان كۆتۈرۈلدى ۋە ئۈرۈمچى قەتلىئامى شۇ سەۋەب بىلەن يۈز بەردى. شۇ ۋاقىتتا مەن بىر ئاي، بىر ئاي ئۆيگە كىرمىدىم. بەلكىم 100، 150 تېلېۋىزىيون پروگرامما ئىشلىدۇق. ۋە رابىيە قادىر خانىمنى بانۇ ئاۋار دەپ داڭلىق بىر مۇخبىر بار، شۇ سورىدى. دېدىكى، رابىيە قادىر خانىم دېدى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى تۈركىيەگە كىرەلمەمدۇ دەپتۇ. مەن دېدىم، تۈركىيەگە كىرەلمەيدۇ دېدىم. بىز بۇنى ئىستەيمىز دېدىم. رابىيە قادىر خانىم نېمىشقا تۈركىيەگە كىرەلمەيدۇ؟ بۇ تۈرك مىللىتىنىڭ دوستى، تۈركىيەنىڭ دوستى تۇرۇپ نېمىشقا كىرەلمەيدۇ دېگەندىن كېيىن، بۇ مۇخبىر ئەردوغانغا سورايدۇ بۇنى ئەتىسى كۈنى. رابىيە قادىر خانىمغا نېمىشقا تۈركىيەگە كىرىشكە رۇخسەت قىلمايسىز دەپ. ئەمدى رۇخسەت قىلمىغانلىقى پاش بولۇپ قالسا، بۇ نۇرغۇن كىشىنىڭكى ھۇجۇمىغا ئۇچرايدۇ. نۇرغۇن ئاۋازنى ئۈتتۈرۈۋېتىدۇ. ئاندىن كېيىن ماڭا شۇ ۋاقتىدا ھاكان فىدان، باشباقانلىق مۇستەشار ياردەمچىسى، ھازىر تاشقى ئىشلار مىنىستىرى، كېيىن ئۇ مىللىي ئىستىخباراتنىڭ باشلىقى بولدى. شۇ ماڭا تېلېفون قىلدى. رابىيە قادىر خانىم تۈركىيەگە كىرسۇن دەپ، ئەردوغان دېدى، كىرسۇن دېدى، كىرەلەيدۇ، ھېچقانداق توسالغۇ يوق دېدى ئەردوغان. سوئال سورىغاندىن كېيىن. مەن رابىيە ئاشۇ يەردىلا نەق مەيداندا دېدىم، رابىيە خانىم دەرھال ئىلتىماس قىلسىلا، ئامېرىكادىكى تۈرك ئەلچىخانىسىغا سىلىگە ۋىزا بېرىدىغان بولدى دېدىم. خانىم دەرھال ئەلچىخانىغا بېرىپتۇ. بارغاندىن كېيىن ئاخشام ماڭا تېلېفون قىلدى. ھاكان فىدان، سېيىت بەگ، بۇ سىلەرگە بېرىلگەن بىر ئىمتىياز، بىر ئوچۇق چەك. بۇنى ھازىر ئىشلەتمەڭلار. بۇنى ئەگەر رابىيە خانىم كېلىپ قالسا، بىزنىڭ نۇرغۇن ئىشلىرىمىزغا زىيان يېتىدۇ، دېدى. دېگەندىن كېيىن مەن خانىمغا، خانىم توختاپ تۇرسىلا ھازىر. شۇ سەۋەبتىن رابىيە، بىز تۈركىيەگە يول قويدۇق. تۈركىيەگە ئادىمىگەرچىلىك، قېرىنداشلىق، سەمىمىيەتنى ئەڭ ئاخىرغىچە قىلدۇق. ئەمما ھازىرقى كۈندە تېخى رابىيە خانىم كىرەلمىدى. ئەمدى تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى سىياسەت ياخشىلانغاندىن كېيىن، تۈركىيەمۇ خىتايغا قارىتا بىراز تېخى كۈچلۈك، جانلىق بىر شەكىلدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپىگە ئەكېلىدىغان، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتايغا يا ئادەم بولغىن، يا ئۇيغۇر مەسىلىسىدە سەن ئادەمدەك مۇئامىلە قىلغىن ياكى ئامېرىكا سېنى بىر تەرەپ قىلىمەن دەيدۇ، جايلايمەن دەيدۇ. مەنمۇ ئامېرىكا بىلەن ناتودا مۇتتەپىق، مەنمۇ شۇلار بىلەن ئورتاق ھەرىكەت قىلىشقا مەجبۇر بولىمەن دېگەن ۋاقتىدا خىتايمۇ ئۇيغۇر مەسىلىسىنى مۇزاكىرە قىلىدىغان بىر سەۋىيەگە كېلىدۇ. چۈنكى ھازىرغىچە تۈركىيە بۇنداق بىر جاسارەت بىلەن دەيدىغان ئىمكانى يوق. چۈنكى خىتاي بىلەن ئىشەنچى يوق، ئورۇس بىلەن ئىشەنچى يوق، ئامېرىكا بىلەن ئىشەنچى يوق. تۈركىيەنىڭ يالغۇز بېشىغا خىتايغا تاقابىل تۇرىدىغان نە ئىقتىسادىي، نە سىياسىي، نە ھەربىي كۈچى يوق. ئەمدى بىر رېئاللىق بار-دە ئەمدى. ئەگەر تۈركىيەنىڭ قولىدىن كېلىدىغان بىر ئىمكان بولسا، تۈركىيە قىلمىسا، بىز ياقىسىغا ئېسىلىپ كوچىغا چىقىپ، قىلمامسەن سەن؟ سەن بورالتان فاجىئەسى، بورالتان فاجىئەسى دەپ JHPنىڭ قىلغان خىيانەتلىرىنى دەۋاتىسەن، ئۇيغۇرغا نېمە ئىش چىقمايسەن سەن، ئۇنداق بولسا، ئوغۇل بولسا، سەن چىقمامسەن دەپ دەيمىز. ئەمما تۈركىيەنىڭمۇ قىلالايدىغان يېرى بار، قىلالمايدىغان يېرى بار. مەسىلە، تۈركىيە بىزگە قاراپ تۇرۇڭلار. ئەۋۋەل ئاللا، بىزگە ياردەم ئاللادىن كەلسۇن ۋە ئاللانىڭ دوستلىرىدىن كەلسۇن. ئاللا خالىغان بويىچە كىمنى ۋەسىلە قىلدى بىز بىلمەيمىز، ئەمما ئاللا تائالا ياردەم بىزگە كىمدىن كەلسە كەلسۇن، بىز ئاللانىڭ ياردىمى دەپ قارايمىز. ئەمدى قاراباغدىكى سوقاشتا كىرمىسەم كىرمەي، ھە؟ 30 يىل ئەۋۋەل، 30 يىل ئەۋۋەل قاراباغ ئازەربەيجاننىڭ زېمىنىنى ئەرمەنىستان بېسىۋالدى. ئازەربەيجان تۈركىيەدىن ياردەم سورىدى. ماڭا ئىككى دانە تىك ئۇچار بەرگىن، 200 مىليون دوللار بەرگىن دېدى. تۈركىيە بېرەلمىدى. بىزنىڭ قارشىمىزدا رۇسىيە بار. بىز ئەگەر قاراباغ مەسىلىسىدە ئازەربەيجانغا ياردەم قىلساق، رۇسىيە بىز بىلەن سوقۇشىدۇ، بىزنىڭ رۇسىيە كۈچىمىز يەتمەيدۇ. 30 يىل ئۆتكەندىن كېيىن قانداق قىلدى بىلەمسىلەر؟ 2 يىل ئەۋۋەل 40 كۈندە تۈركىيەنىڭ ھەربىي ياردىمى بىلەن، ئاللانىڭ ياردىمى ئەۋۋەل، تۈركىيەنىڭ ھەربىي ياردىملىرى بىلەن، ئىقتىسادىي ياردىمى بىلەن 40 كۈندە قاراباغنى ئېلىپ، مۇستەقىل قىلىپ، ئازەربەيجانغا تاپشۇرۇپ بەردى. ما تۈركىيەنىڭ كۈچى، ھازىرقى كۈچى. 30 يىل ئەۋۋەل بۇ كۈچ يوقتى. سۈرىيە مەسىلىسىدە، سۈرىيەدىكى 61 يىللىق بەشار ئەسەد دىكتاتورىنىڭ تۈزۈمىنى 14 كۈندە ئاغدۇرۇۋەتتى ئەھمەد ئەل شارا. دۇنيادىكى ھەممەيلەن سورىدى. بۇ سۈرىيەنى ئاغدۇرغان ئەھمەد ئەل شارانىڭ ئارقىسىدا كىم بار؟ ئامېرىكا بارمۇ، ئەنگلىيە بارمۇ، گېرمانىيە بارمۇ، ئىسرائىل بارمۇ دەپ نۇرغۇن پىتنىلەر بولدى. ئاڭلىغانسىلەر بۇنى. ئاخىر ترامپ ئەپەندىم دېدىكى، سۈرىيەدىكى بۇ غەلىبىنىڭ ئىگىسى تۈركىيە، ئەردوغان دېدى. تامام. ۋە مۇشۇ گەپنى قىلىشى ئامانلا، مىللىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭ باشلىقى ئىبراھىم قالىن ماشىنىدا ئولتۇرىدۇ، ماشىنىنى سۈرىيەنىڭكى دۆلەت باشلىقى ئەھمەد ئەل شەرا ھەيدەۋاتىدۇ، رولنى ئاۋۇ تۇتۇۋاتىدۇ. تۈركىيە، بىز سۈرىيەنىڭ ئاغدۇرۇلۇشىدا بىز قىلدۇق دەپ ئۆزى ئاشكارا قىلدى تۈركىيە. لىبىيادا بولغان جەڭدىمۇ تۈركىيە ھېچ دۇنياغا ئاشكارا قىلمىسىمۇ، پۈتۈن ئىشلىرىنى، پۈتۈن بولاۋاتقان جەڭنى ئۆزىنىڭ مەنپەئەتىگە ۋە لىبىيە خەلقىنىڭ مەنپەئەتىگە بۇنى غەلىبە بىلەن ئاخىرلاشتۇردى. تۈركىيە ئاخىرلاشتۇردى بۇنى. شۇڭا خۇدايىم بۇيرۇسا، شەرقىي تۈركىستان مەسىلىسىدىمۇ مەن ئىشىنىمەن. ئەۋۋەل ئاللا، بۇنىڭغا قايسى دۆلەتلەر ئىگە چىقىدۇ، قايسى دۆلەتلەر ياردەم قىلىدۇ، بۇنى ھازىر مەن دېيەلمەيمەن، ئەمما تۈركىيە بىزگە بىرىنچى ئورۇندا ياردەم قىلىدىغان دۆلەتلەردىن بىرسى تۈركىيە. شۇنىڭغىچە مەن كىرمەي تۇرۇپتۇرمەن دېسىلە. ياق، ئەمدى سىزنىڭ كىرىدىغان نۆۋەتلەر ئەمدى كېلىۋاتىدۇ. تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى سىياسەت ياخشىلانغاندىن كېيىن، تۈركىيەگىمۇ ئازراق مەغدۇر، ئازراق بىر ئىشەنچ پەيدا بولىدۇ. ئامېرىكا بىلەن مۇ سىلنىڭ مەسىلىنىمۇ دېيىشىدۇ، باشقا مەسىلىنىمۇ دېيىشىدۇ. ئىنشائاللا، ھەر ئىش ئۆز جايىغا چۈشىدۇ. ما مېنىڭ دېگەنلىرىم بىر تەخمىن. بۇ مېنىڭ دېگەنلىرىم 100% بولىدۇ دەيدىغان بىر گارانتىيە يوق. مەن يالغۇز ما ئۇيغۇر خەلقىمىزگە، مەيلى ۋەتەن ئىچى، مەيلى ۋەتەن سىرتىدىكى قېرىنداشلىرىمىزغا بولىدىغان ئېھتىماللىقلارنى، بىر رېئاللىقنى دەۋاتىمەن. ئەمما غايىبنى بىلگۈچى ئاللانىڭ ئۆزى. ئىنشائاللا، ئاللا تائالا ئەڭ ياخشى بىر شەكىلدە ئۇيغۇرغا ئۆزىنىڭ ياردىمىنى قىلسۇن دەيمەن. باشقا سىزنىڭ بىر سوئالىڭىز بار، خوش. ئالدى بىلەن سىزگە بەك كۆپ رەھمەت. مەن سىلەرنىڭ ئوفىسىڭلارنى تۈركىيەگە بارغاندا بەك ياخشى ئورۇنلاشتۇرۇپ قويدۇڭ. ھە، بىزنىڭ، ھە، بىلدىم، بىلدىم، بىلدىم. شۇڭا بەك كۆپ رەھمەت ئېيتىمەن. يا، ئەستەغپۇرۇللا. ئۇ سىزنىڭ قىزىڭىز، بىزنىڭ قىزىمىز. مەنمۇ پەخىرلەندىم. ئۇ ياخشى بىر كەسىپنى تاللاپتۇ، ياخشى بىر تېمىنى تاللاپتۇ. ھەم پەخىرلەندىم، ھەم ئۆزى بىلەن 2 سائەت سۆھبەت قىلدىم. مەن سوئاللىرىغا جاۋاب بەردىم. مەن سىلەرگە رەھمەت ئېيتىمەن، ئاشۇنداق ياخشى بىر بالىنى تەربىيەلىگەن ئۈچۈن. ئەمدى ئىككىنچى سوئالىم. بىز ۋەتىنىمىز يوقاتقىلى 300 يىل بوپتۇ. ئەمدى 300 يىلنىڭ ياقى ھەر خىل قىرغىنچىلىقلارنى بېشىمىزدىن كەچۈردۇق. ئەمدى مەن تارىخچى ئەمەس، سىزنىڭ كەسپىڭىز. لېكىن مەن بالامنى 2 يىلنىڭ ئالدىدا يوقىتىپ قويدۇم. خوش. ئەمدى مۇساپىرچىلىقتا 23 يىل ياشاۋاتىمەن. ئەمدى بىر ئانا، ئىككى قىزىمنىڭ ئانىسىمەن. ۋەتەن، ئەمدى ھېسابتا مۇساپىرچىلىقتا يېتىۋاتقان بىر ئانا. ئەمدى 300 يىلغا ياقى ۋەتىنىمىزدىن ئايرىلدۇق، ۋەتىنىمىزدىن ئايرىلدۇق، شۇنداق جىق قىرغىنچىلىقلارغا ئۇچراتتۇق. ۋەتەندىكى ئەڭ باي، ئەڭ ئالدىدا ماڭغان باتۇرلىرىمىز قىرىلىپتۇ، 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 لېكىن بىز بويسۇنماپتۇق، ھازىرغا كەپتۇق. لېكىن ئاشۇلارنىڭ تارىخىغا بىر قاراپ باقساق، ھازىرقىدەك ھەر قېتىم جەڭ قىلغاندا بىزنىڭ ئىچىمىزدىن چىققان مۇناپىقلارنىڭ دەستىدىن بۇ بىزنىڭ ۋەتىنىمىز قۇرۇلماپتۇ. مەيلى يېقىنقى زامان، مەيلى ئاشۇ زامان بولسۇن. سىلەر ھازىر سىياسەتنىڭ ئالدىدا مەيلى رابىيەنىڭىز، مىللەتنىڭ ئانىسى دەپ تونۇيمەن، ناھايىتى ھۆرمەتلەيمەن. مەيلى باشقىلار بىلەن قانداق بولسۇن، ئۇلارنىڭ، دۆلەتلەر، مەن ھازىر 3 يىل بولاي دېدى، دادام كۆيۈپ كەتكەن. ئاللا رەھمەت. ھەرقانداق ئىنسان دۆلەت شەخسىي مەنپەئەتىنى ئۆزىنىڭ مىللەتنىڭ، خەلقنىڭ مەنپەئەتىنىڭ ئۈستىگە قويۇۋاتسا، مەن ئۇنى ھۆرمەتلىمەيمەن. لېكىن رابىيە ئانامنى شۇنچە ھۆرمەتلەيمەن، مىللەتنىڭ ئانىسى، سىزنى بەك ھۆرمەتلەيمەن. ستورىدىكى ھەممەيلەن، مەسچىتتىكىلەرنى، زۇمرەت داۋۇتنى، مەسىلەن، ئۇيۇشتۇرغان ھەممەيلەننى شۇنچىلىك ھۆرمەتلەيمەن. مەسىلەن، بۇرۇن بىز چىقىشنىڭ ئالدىدا چاقچاقنى ئالدىدا چۆكۈپ تۇرغان نۇرغۇنلىرىمىز بار، ستورىدا ھەممىڭلارنى شۇنچىلىك ھۆرمەتلەيمەن. لېكىن ھازىر مۇشۇندىن باشلاپ بىزنىڭ ۋەتىنىمىز توغرا دېدىڭىز، سىزنىڭ ئاللا بەرگەن شۇنداق بىر قابىلىيىتىڭىز باركەن، شۇنداق تەسىرلەندۇق. نۇرغۇن نەرسىلەرنى دېدىڭىز، بىز ئاشۇ سۈرىيەدىكى ئۇنىڭ ئۆزىمىزنىڭ ئەسكىرىدىن شۇنچىلىك پەخىرلىنىمەن. مەن بىر ئايال كىشى بىلەن دادام تۈگەپ كەتكەندىكىن، مەن دادامنىڭ قىساسىنى ئالماي بۇ دۇنيادىن كەتمەيمەن دەپ، ئەگەر ۋاقتى كەلگەندە قۇرۇقلۇققا ئاشۇرسا، مەن بىر ئايال كىشى بىلەن مەنمۇ چىقىمەن دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن. ئاشۇ يولدىشىم ماڭا شۇنداق ئۆچتىن قورالغا. قورالنى نېمە قىلسا ئادەم ئۆلتۈرىدىغان نەرسە، نېمىشقا كىرسە دېسەم، ئاي، ئۆيگە ئۇنىماي ئېتىپ، ماڭا ساڭا ئۆلتۈرىمەن دەپ مۇشۇنداق. ماڭا يۈرەككە بەرگەن مۇشۇ يولدىشىم. شۇڭا ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئۆيدە گەپنى دەۋەتتى. ھەر قانداق بۇ مۇناپىق مەسىلىدە مەن ئىدېئولوگىيە دېگەن كىتاب ئوقۇۋاتىمەن. شۇنىڭدا چىڭگىزخان خارازم دۆلىتىنى شۇنداق بىر دۆلەتكە ئۆز ۋاقتىدا. بۇلار شۇنچىلىك قورقايدىكەن، بۇ چىڭگىزخانلار ئاشۇ يەرگە ھۇجۇم قىلىشتا. شۇنچىلىك قورقايدىكەن. لېكىن ئاشۇ يەرگە بارغاندىن كېيىن چىڭگىزخان ئاشۇ يەردىكى، ئاشۇ يەرلىك ئايغاقچىلاردىن شۇنچىلىك پايدىلىنىدىكەن. ۋاقتى كەلگەندە ئاشۇلار ئىچىدىكى قانچە ئەسكەر بار، كىم نېمە دەۋاتىدۇ، ئاخانلىق ئۇلار ھەر بىر شەھەرنى ئايرىم-ئايرىم كونترول قىلىدىكەن. 100 مىڭ ئەسكىرى باركەن. چىڭگىزخاننىڭ 200 مىڭ ئەسكىرى باركەن. ھەر بىر شەھەرگە ئايرىم-ئايرىم ئۇلار خارازمنىڭ پادىشاھى مۇھەممەد ئالاۋىدىن ئىشەنمەي، ھەر بىر شەھەرنى ئايرىم-ئايرىم باشقۇرىدىغان قىلىۋەتكەنكەن. شۇڭا شۇ خەۋەرنى چىڭگىزخان ئۇقۇپ، ئاشۇندىن ئايرىپ، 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 بىر-بىرلەپ يىغىشتۇرىدىكەن. لېكىن شۇڭا ھازىر سىز دېدىڭىز، توغرا، بىز ۋەتەن كەتكەنلەرنى ئارىغا ئالمايمىز، ئارىغا ئالمايمىز، باغرىمىزغا يازىمىز. بىز شۇنچىلىك قان قورساق ئىكەنمىز. مېنىڭ دادام تۈگەپ كەتتى، مەن ئايروپىلان ئېلىپ بارسام بولاتتى. مەنمۇ ئامېرىكىنىڭ پۇقراسى. لېكىن بۇ بىر ئايروپىلان بېرىپلا، ۋەتەنگە بېرىپ ئاتا-ئانىسىنىڭ باغرىغا بېسىۋېلىش ئەمەس. مۇشۇ يەردە ئولتۇرغان ھەر بىرىمىزنىڭ ئاتا-ئانىسىغا ۋەتەندە بىزنىڭ كىندىك قولىمىز تۈگۈلگەن. بىز شۇ ۋەتەننى سېغىنىپ كەتكەچكە، ۋەتەننى شۇ ئاشۇلاردىن بەك جىق سۆيگەچكە، بىز توختىماي بارمايمىز دەپ بارمىدۇق. كىمنىڭ بارغۇسى يوق، ھە؟ كىمنىڭ بارغۇسى يوق؟ ئەي، زىننەت ئايغا بارغۇسى يوق كەتتى، مېنىڭ دادام تۈگەپ كەتتى. كۈنى قاسام تانچىلايمەن، ھازىر سالامەت كۈن ياشىسىلەر. لېكىن سىلەر ئالدىن ئېيتىۋېتىپسىلەر، مانا شۇ جامائەتنىڭ ئىچىدە 300 يىللىق قىرغىنچىلىق بار. مەن بەك ئويلايمەن. بىزنىڭ جامائىتىمىزنىڭ ئىچىدە مەيلى تۈركىيەدە ئۇقمايمەن، ئامېرىكىدا رابىيەمىز بار مۇشۇ يەردە، باشقا تەشكىلاتنىڭ دەرىجىسى بار. جامائەتنىڭ ئىچىدە ھەققە تۇرالمايدۇ. ھەممە ئادەم ھەققە كەلگەندە جىممىدە تۇرۇپ يوقاپ كېتىدۇ ياكى ناھەقچىلىقتا تۇرىدۇ. ھەققە ھەق تۇرىدىغان بىر خىل كەيپىيات يوق. راست، راست. تۇرغانلار ئايرىلىپ قالىدىكەن. يېتىم قالىدۇ تېخى. مەن جامائەت، ۋىرجىنىيە جامائىتىگە كىرگىلى 5 يىل بولدى بىز. 5 يىلنىڭ ياقى بۇ جامائەتنىڭ ئىچىدىكى نۇرغۇن ئادەملەر بىلەن مەن ئۇنداق سوشيال ئەمەس، ھەممە يەردە يۈرەمدۇ، يۈرەمدۇ، يۈرمەيدىغان ئۇنداق بىر يوق. ئۆزۈمنىڭ ھالىدىن يۈرىدىغان ئادەم. لېكىن بۇ يەردە بىر ھەقنى سۆزلەيدىغان ئىنسانلارنى ئايرىپ قويىدىكەن. بىزنىڭ باغرىمىز شۇنچىلىك كەڭكەن. ئۇنداق بولسا، ئۇلارنىڭ نېمە ئۈچۈن كەڭ ئەمەس؟ مانا بىرىنچىدىن ئويلايلى. ئىككىنچىدىن، ئۇنداق بولغاندا نېمە ئۈچۈن بۇ جامائەت شۇنچىلىك تىترەيدۇ؟ چۈنكى شۇ جامائەتنى 30-40 يىللىق جامائىتىمىز باركەن بۇ يەردە. ھەر قېتىم جامائەت ئالدىغا سۆزلەپ چىققانلار ئايرىلىپ قالىدىكەن، ئا بىچارىلەر بىر قېتىم ئايرىلغاندىن كېيىن، ئاللا دەپلا ئۇچۇپ كېتىدىكەن. چۈنكى مىسال دەۋادىن چېكىنىپ كېتىدىكەن. شۇنچىلىك ئازابلىق، ئەزەلدىنلا روھى چۈشۈپ كەتكەن بىر بىچارە ئۇيغۇر، ئۇيغۇر ئا سورۇندىن ئايرىلىپ كەتكەن، ئايرىلىپ كەتكەن تىترەپ كېتىدىكەن. توغرا، بەك توغرا گەپ قاتلاشقان. بىز مېھماندوستلار، مەن ئۇيغۇرلۇقۇمدىن شۇنچىلىك پەخىرلىنىمەن، شۇنچىلىك خەۋەر تاپىمەن. لېكىن بىزنىڭكى بۇ داستانچىلىق بىلەن يەنە بىر رابىيەمىزنىڭ بىر نۇتقىنى ئاڭلاپ، مەن ھەيران قالدىم. بۇ نېمە دەيدىغان بۇ رابىيەنىڭ داستانچىلىق دەيدىكەن. ئەمدى بۇ بىزنىڭكى ئېسىل ئۆرپ-ئادىتىمىزكەن دەپ ئىكەنمەن. لېكىن ھازىر ئويلىسام، بۇ جامائىتىمىز، مەسىلەن، مەسچىتتىكىلەرمۇ ھازىر مېنىڭ يېڭى بىر ئىمامىمىز كەلدى، شۇنداق بىر جانلىق بىر ئۇكىمىز كەلدى، شۇنداق ئاللا رەھمەت قىلسۇن. لېكىن بىزدە نېمە ئۈچۈن شۇنداق بىر كەيپىياتنى يارىتالمايمىز؟ ئامېرىكا، مەن تۈركىيەنى چۈشەنمەيمەن، ئامېرىكىنى دەۋاتىمەن. نېمە ئۈچۈن بىز ھەقتە تۇرىدىغان، ھەقتە تۇرىدىغانلارنى ھۆرمەتلەيدىغان، ئاشۇلارنى، مەسىلەن، سىلەر ئاشۇلار توغرىلىق ئويلىشىپ باقتىڭلارمۇ؟ مەسىلەن، سىلەر يۇقىرى، مەسىلەن، مىللەتنى يېتەكلەپ كېتىۋاتقان ئانىلىرىمىز، دادىلىرىمىز، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىچكى دۈشمەن ھەرگىزمۇ سىز دېگەندەك توغرا، ئاشۇ ئىشتە چوڭ-چوڭ يەردىن چىقىدۇ. لېكىن چىڭگىزخان پايدىلانغان ئادەتتىكى پۇقرانىڭ ئىچىدىمۇ پۇقرانى ئوتتۇرىغا چىقىرىپ سەكرىتىۋېتىدىغان، ئاشۇنداق پۇقرانى توپقا چېچىۋېتىدىغان. مەسىلەن، بىر بىزنىڭ كىچىككىنە جامائىتىمىز بار ئامېرىكىدا. كىرسىڭىز، بۇ جامائەتنى قاراپ، شۇنچە رول قىلسىڭىز، مېنىڭ ئاشۇ قىزىم ماڭا سوئال قويىدۇ، مەن خىجىل بولۇپ كېتىمەن. ئۇلار ئامېرىكا بولۇپ كەتسە بولدى، ئامېرىكىلىق بولۇپ كەتسە، ئۇلار مۇشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولدى. لېكىن مەن دەيمەن، ياق بالام، ئۇنداق ئەمەس بىز. بىز ۋەتەندە بۇنداق ئۇيغۇرلار يوقتى. بۇ يەرگە چىققان ئۇيغۇرلارنى چۈشەندىم مەن. قانداق يەردىن تاللىنىپ چىقىپ قالغان ئۇيغۇرلار. بىزنىڭ ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىمىز ۋە بالايى نەپسىمىز ئۈچۈن ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىنى خەلقنىڭ مەنپەئەتىنىڭ ئالدىغا قويۇۋېلىپ، بەزى چاغدا ھەقتە تۇرالمايدىكەنمىز. ھەر قانداق چوڭ خېلى-خېلى ئادەمنىمۇ ۋاقتى كەلگەندە مانا يېنىپ پوق بولغاندىن كېيىن يەنە شۇلارنىڭ ئالدىغا بېرىپ سالام-سادىنى قىلىدىكەن. بىزدە ھەق تۇرغان بولسا، بىزنىڭكى، بىزنىڭ ھازىر ۋەتەنگە كېلىشىمىز 10 يىل، 20 يىل ئالدىغا سۈرۈلۈپ كېتىدىكەنتۇق، بىزمۇ مۇشۇ ئازاب قىلمايدىكەنمىزتۇق دەپ ئويلايمەن ئەمدى. مەن يا بىر تەشكىلاتنىڭ ئەزاسىمۇ ئەمەس، مەن بىر ئادەتتىكى بىر ئانا. پەقەت دادامنى كۆرەلمەي يۈرىكىمدىن ئازابلىنىۋاتقان ئانا. ئۇنىڭ ئالدىدا ئاشۇ يۇرتقا بارسام، 2016-يىلى قايتقان مەن، ھېچكىمنى يوشۇرمايمەن. مەن ئاشۇ بېرىپ، كونسۇلنىڭ ئالدىغا بېرىپ، مەن قايتتىم، بىز ئوقۇغۇچىلارنىڭ ۋىزىسى بىلەن كەلگەن، ئامېرىكىغا ئوقۇيمىز دەپ كەلگەن، بالا تەربىيەلەيمەن دەپ كەلدىم. كىردىم، كىرىپ بەردىم، ۋەتەنگە باردىم. شۇ ساۋاقداشلىرىم، ئاشۇ قارىسام، ئاشۇ كۇچادىكى ساۋاقداشلىرىم كەپتۇ، بىرى كورلىغا كەپتۇ، كورلىدىكى ساۋاقداشلىرىم ئۈرۈمچىگە كەپتۇ. خوتەننىڭ بەك يىراق يەردە، تاغدا 11 ساۋاقدىشىم خوتەنگە كېلىپ مېنى ساقلاپ تۇرۇپتۇ. مەن دېدىم، مەن بۇ ساۋاقداشلىرىمغا ئۆمرۈمدە ھېچقاچان ماڭا تۆشۈكتىن بىللە ئوقۇغان ساۋاقداشلىرىم ئاشۇ. شۇڭا مەن 2018-يىلى ھېچقانداق ئۇرۇق-تۇغقىنىم تۇتۇلۇپ كەتمىگەن چېغىدا مەن شۇ ساۋاقداشلىرىمنى ئىچىم ئېچىشىپ كېتىپ، شۇنىڭ بىلەن يۈرەك چىققان بىر ئانا مەن. ئەمدى چوڭ يۈرەك چىقىپ چوڭ ئىش قىلمىدىم. بالامنى كېلىدىغان ئاللا بەرگەن قۇدرىتى. مەنمۇ قوشۇلدۇم. مەنمۇ قېتىلىمەن. ھە، بۇ پەقەت ياخشى پىكىر بەرمىدىڭىز. بۇ خاتا بولۇپ قالدى، راست. توختاڭ. توغرا. مەن 100% قوشۇلىمەن قىزىمنىڭ گېپىگە. لېكىن ھە، گەپ تۈگىسۇن دە باشتا. بۇ ياخشىلىقنى ئۇنتۇمايمەن. لېكىن شەخسىي مەنپەئەتلەر ئىپارلىق ۋەتەن قايتىمىغا مەن نارازى. ئەڭ يېقىن قوشنام، مەن نارازى بولدۇم. بارلىقى خاتا. مېنىڭ دادام لېكىن شۇنچىلىك بىر مىللەت سۆيەر بىر ئانا نېمە ئۈچۈن كېتىدۇ؟ بىر نەرسە دەيمەن. ياق. توغرا، توغرا. ھە؟ توغرا. ياق، مەن چاۋاك. بىر نەرسە دەيمەن، ياق، ياق، داۋاملاشسۇن. ئوچۇق، بۇ ئوچۇق سورۇن. سىزنىڭ سۆزلىرىڭىزگە 100% قوشۇلىمەن. ئەمما ئاۋۋا يۇقىرىدا دېدىم، ھەر كىشىگە ئوخشاش تەلەپنى قويۇش مۇمكىن ئەمەس. ھەر كىشىنىڭ پىداكارلىقى، جاسارىتى، ئۇنىڭ تۇتقان يولى ئوخشاشمايدۇ. بىز ما سىزنىڭ دېگىنىڭىزنى بىر پۇقرالارغا ئەمەس، تەشكىلات گۇرۇپپىلىرىغا تېخى بىز بۇنى ھەزىم قىلدۇرالمايۋاتىمىز، سىڭلىم. چۈشەندىڭىزمۇ؟ بىزنىڭ سەۋىيەمىز بۇ تېخى. بىزدە بىر گەپ بارغۇ، بالاڭنىڭ ئوينىشىغا باق، قازىنىڭنىڭ قاينىشىغا باق دەيدۇ. بىزنىڭ بېشىمىزغا كەلگەن مۇسىبەت مىللىتىمىزنىڭكى مۇشۇ ساپاسىدىن دېرەك بېرىدۇ. ئەمما مەن سىزگە دەي، ئەگەر سىزدەك چۈشەنگەن قېرىنداشلىرىمىز بولسا، كۆپ سانلىق بولسا، بىز ئاللىقاچان مۇستەقىللىقنى قولغا ئالىپ بولدۇق. ئازاد بولۇپ بولدۇق. لېكىن ئاباي دېگەندەك، خىتاينىڭ ئويۇنىنى بىز ئۇنىڭدىن بالدۇرراق بايقاپ، ئۇنىڭ ئويۇنىغا دەسسەپ كەتمەسلىك كېرەك دەۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭ ما پىكرىڭىزگىمۇ 99% ئەمەس، 100% قوشۇلىمەن. 100%. مانى ھەم شەخس نامىمدىن، ھەم بىر تەشكىلاتنىڭ رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن 100% قوشۇلىمەن. يۇقىرىدا مېنىڭ دېگەن گېپىم، مەن شەخس نامىم بىلەن دېگەن گېپىم مېنىڭ. تەشكىلات رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن مەن يۇقىرىدا دېگەن گەپنى ئۇنى ئەسلا دېمەيمەن. تەشكىلات رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ دەيدىغان گېپىم سىزگە ئوخشاش. ئەمما بىر پۇقرا بولۇش سۈپىتىم بىلەن پۇقرالارغا تەشكىلاتنىڭكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىڭلار دەپ يۇقىرى تەلەپ قىلالمايمەن. مېنىڭ دەيدىغان، ئەمما شۆھرەتنىڭ گېپى بار، شۆھرەت دەسۇن. مەن دېمەكچى بولغان گەپ، مەن تېخى سىزدىن بۇرۇنلا مۇشۇنى چۈشەندۈرۈپ قويماقچى. ھە، سىزمۇ دەڭ، سىزمۇ ئىككىڭىز قوشۇڭ. مېنىڭ دەيدىغىنىم شۇ. يەنى بىزنىڭ مەسىلىمىز بەك جىق، بەك جىق مەسىلىمىز بار. بىر ئەمەس، مىڭلارچە مەسىلىمىز بار. ئەمدى دېگەن مۇستەقىل دۆلىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن، بىر تەشكىلات بولغانلىقى ئۈچۈن نۆۋىتى بىلەن قىلىمىز، ئەڭ مۇھىملىرىنى دەيمىز. نۇرغۇن مەسىلىلەرنى بەلكىم ئۇ دۇنياغا قويۇپ قويىمىز. بىر قىسىملىرىنى ئايرىم سورۇنلارغا قويۇپ قويىمىز. بۈگۈن ما سورۇندا دېيىشكە بولىدىغان، دېگىلى بولىدىغان گەپلەرگە جاۋاب بەردى. ئەلۋەتتە، بىر مۇنچە مەسىلىلەر بار. بۇنىڭدىن باشقىچە، بۇنىڭدىن قاتتىق جاۋاب بېرىدىغان. ئاچچىقىنى ئىچىگە يۇتۇۋەتتى. بىز تۈنۈگۈن مەيەگە كەلگەچ دېيىشكەن گەپلىرىمىز بار. ھە، نى گەپلەر بىلەن كەلدۇق. شۇنىڭ بىلەن يۇمشىتىۋاتىدۇ. ئابايتىنقى سوئاللىرىغا بەزەن يۇمشاق كەتكەن يېرى بولسا، بۇ نېمە دېسە، مۇشۇ نۇقتىدىن. چۈنكى بۇ يەردە ئومۇمىي ھازىر بۇ نېمە بولۇۋاتىدۇ؟ دۇنياغا، ئومۇمىي ئۇيغۇر خەلقىگە بېرىلىۋاتقان سىگنال بار. بۇ يەردە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. شۇڭا مەسىلىلەرنىڭ ھەممىنى ئوچۇق، تەلتۆكۈس دېمەيمىز. مەسىلىلىرىمىز جىق بولغانلىقى ئۈچۈن. بەزەن مەسىلىلەر بۈگۈن بۇ يەردە دېيىلمىسە، ئايرىم يەردە بولىدۇ. شۇڭا ما قانائەت ھاسىل قىلمىغانلار ما سورۇندىن ئايرىم سۆزلەشسەك، ئايرىم سورىسا، يەنە جاۋابىنى بېرىدۇ. شۇڭا مېنىڭ دېمەكچى بولغىنىم، ما سورۇندىن تولۇق جاۋابنى كۈتۈپ كەتمەيلى. يەنە مەن سىزنىڭكى پۈتۈن سوئاللىرىڭىزغا بىر جۈملە، بىر يەكۈن جاۋاب. ئاللا بىزگە مۇستەقىللىقنى نېسىپ قىلسا، بىزنىڭ بىرىنچى قىلىدىغان ئىشىمىز خىتاينى ۋەتىنىمىزدىن تازىلاپ بولغاندىن كېيىن خائىنلارنى بىرسى قالماي يوقىتىش. مۇشۇ ئىرادىمىز مۇستەھكەم بىزنىڭكى. ئەمما ھازىر نېمە بولغانلىقى مۈجمەل بولغان كىشىلەرنى خىتاينىڭ سەنىمىگە دەسسەپ خائىن قاتارىغا ئېلىۋاتساق، بىز ئۆزىمىزنىڭكى سېپىمىزدىن ئايرىلىپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ما ھەقتىكى كۆرۈشۈم، مەيدانىم، بىز ۋەتەندىكى خائىنلىرىنىمۇ تازىلايمىز، خۇدايىم بۇيرۇسا. يالغۇز خىتاينى ئەمەس، ۋەتەندە بىر خائىن بولسا، ئېنىق، ھەممىسىنىڭ ئەدىپىنى بېرىمىز. ما ھازىرقى سۆھبەت نەق مەيدان بولۇۋاتقان سۆھبەت. بۇنىڭدىكى سۆھبەتنىڭ مەقسىتى سىياسىي بىر غايىنى ئاساس قىلىپ، يەنى تۈركىيە بىلەن ئامېرىكىنىڭ 26 كۆرۈشۈشى ئۇيغۇر داۋاسىغا، شەرقىي تۈركىستان نېمىسىگە قانداق بىر مەنپەئەت ئەكېلىدۇ دېگەن بىر نۇقتىدا ئولتۇردۇق-دە. شۇڭا ئاشۇ نۇقتىغا مەركەزلەشسەك، بۇنىڭغا مېنىڭ قوشۇمچە قىلىدىغىنىم، مەنمۇ 20-30-ياغى مۇشۇ ئەردوغان بىلەن ترامپنىڭ كۆرۈشۈشىدەك بىر ئۇلۇغۋار بىر ئىشنىڭ غۇژ چىقىشىنى كۈتۈپ تۇرغان ئادەم. مەن تۈركىيەنىڭ مۇشۇ ئاخىرقى 10 يىللىق ئۇرۇشىنى توردىن شۇ مۇتەخەسسىستەك كۆرۈپ كېلىۋاتقان بىر ئادەمدە. ئۇلارنىڭ تەرەققىياتى، ھەتتا ئەردوغاننىڭ 20 يىللىق تەرەققىياتىغا مەن ئۆزۈم شاھىت بولغاندەك ھەممىسىنى كۆرۈپ تۇرۇۋاتىمەن. ئەمدى نېمە ئۈچۈن بۇ خۇشال بولىمىز دېسەك، بۇ تۈركىيە بىلەن ئامېرىكىنىڭ بىرلىشىپ، بىز ئۇيغۇرلارغا، بايا دېگەن چۈشكۈن ئۆتكەن ئۇيغۇرلار بىر ئۈمىد، قايتىدىن بىر جانلىنىش پەيدا قىلدى. چۈنكى بايا دېگەندەك بىزگە ئاللا ياردەم قىلىدۇ. لېكىن ئاللامۇ شۇ تۇپراقتا بولغان سەۋەبكە قارايدۇ. سەۋەبكە قاراپ قىلىدۇ. سەۋەبنى قىلىدىغان ئادەملەرگە قارايدۇ. شۇ سەۋەبنى قىلالايدىغان كىم ئۇ دېسەك، ئۇيغۇرغا بىرىنچى ئامېرىكا، ئىككىنچى تۈركىيە. يەنى ئىسلام دۇنياسىنىڭ بۈگۈنكى رەھبىرى تۈركىيە. توغرا. بۇ ياردەم قىلدى. بۇ ئىككىسى خاپىلىشىپ قالغان بولغاچقا، تۈركىيە ئۆزىنىڭكى بىخەتەرلىكى، ئۆزىنىڭ چېگرادا بولۇۋاتقان ئىشلار، ئۇنىڭدا ئامېرىكىدىن بىراز گۇمان قىلغان بولغاچقا، خىتايغا قارشى كۈچلۈك بىر ئاۋاز چىقىرالمىغان. چۈنكى ئۆزىدە ئەنسىرەپ. ئەمدى خۇدايىم بىر 26-يىلدىكى تۈركىيە بىلەن ئامېرىكىنىڭ بۇ يېقىنلىشىشى، تۈركىيەنى خىتايغا بولغان يېقىنلىقتىن تارتىپ، خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلىدىغان ھالەتكە كەلدى. يەنى ياردەم ھازىرغىچە سىياسىي جەھەتتىن بىرسى مەنپەئەت، ئىككىنچى ئىدېئولوگىيە جەھەتتىن بولىدۇ. ھازىر بىزدە ئىككى خىل مەنپەئەت بار. ئامېرىكا ئۆزىنىڭ ھەم ئىدېئولوگىيەلىك، ھەم ئىقتىسادىي مەنپەئەت ئۈچۈن بىزگە ياردەم قىلىدۇ. تۈركىيەنىڭ ئىدېئولوگىيەلىك بىر ياردەم قىلىدىغان مەجبۇرىيىتى بار. مەسئۇلىيىتى بار. ھە، مەسئۇلىيىتى بار. چۈنكى تۈركىيە تۈرك ھەم قانداش، ھەم دىنداش. شۇ تۈپەيلىدىن تۈركىيە بىزگە ياردەم قىلىش نېمىسى بار، نەتىجىلەر بولۇۋاتقان، كۈچ يەتمەيدۇ، ئاجىز بىر دۆلەتتى. ئەمما ئەگەر ئامېرىكا بىلەن ئىككىسى بىرلەشسە، ئىككىسىنىڭ بۇ ئورتاق ئۇيغۇر قىلىدىغان غايىسى بولسا، ئىنشائاللا بىزنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تۇران بىرلىكى دېگەن نەرسە ئەمەلگە ئاشىدۇ. بايا سەن دېگەندەك، ئەگەر بۇ ئۇرۇش، بۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى بېرىلمەيدۇ، ئالىمىز. ئۇنى خىتاي ھېچقاچان بەرمەيدۇ. يىغىلغانغا، تانسا ئوينىغانغا، بىز نامايىش قىلغانغا بەرمەيدۇ، ئۇرۇشۇپ ئالىمىز. ئۇنىڭدا بەلكى 100 مىڭ، 200 مىڭ ئادەم ئۆلىدۇ، تاۋان بېرىمىز. لېكىن بۈگۈنكى لاگېردا ئۆلگەندەك ئادەم ئۆلمەيدۇ. خۇددى بۈگۈن دۇنيانىڭ باشقا يەردە ئۇرۇشۇپ ئۆلگەندەك بىزمۇ ئۇرۇشۇپ ئۆلىمىز. شۇ ئۇرۇشنىڭ نەتىجىسى بولىدۇ. ئۇرۇش ئۆلىدىغانلار كىم بولدى دېسە، بىرىنچى ئۇيغۇر ئۆلىمىز، ئاندىن كېيىن دۇنيادىكى 1.5 مىليارد مۇسۇلماننىڭ 1% مۇسۇلمان بىزگە كىرىدۇ، پىدائىي بولۇپ، مۇجاھىد بولۇپ. دۇنيادا بۇنداق بىر ئىش يوق. يەنى مۇسۇلمانلاردەك جىھاد ئۈچۈن ئۆلىمەن، شېھىت بولىمەن دەيدىغان ئادەم، ئۇلار شۇ بىزنىڭ ۋەتەنگە بارىدۇ. بۇنى ئەگەر مۇشۇ خۇدايىم بۇيرۇسا ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭ بۇ 26-سى باشلانغان ئىتتىپاقلىقى ياكى مۇنداق دىپلوماتىيە ياخشى بولۇشى داۋاملاشسا، بىزگە بولىدىغان ئۈمىد، بىزگە بولىدىغان ھەرىكەت، بىزنىڭ سىياسىتىمىز ياخشى بولىدۇ. بۇ تۈپەيلى بىز قانداق قىلىمىز دېگەندە، ئامېرىكىدىكى، تۈركىيەدىكى بىزنىڭ تەشكىلاتلىرىمىز، چوڭلىرىمىز، پائالىيەتچىلىرىمىز مۇشۇ ئىتتىپاقلىقنى بىرلىك ساقلاش ئۈچۈن ئۆزىمىزنىڭ كۈچىدىن يەتكۈچە ھەرىكەت قىلساق، مۇشۇ ئىككىسىدىن پايدىلىنىپ ئۇيغۇرغا بولغان داۋانى، مۇشۇ ئىككىسىدىكى ئۇيغۇرغا بولغان كۆز قارىشىنى بىرلىككە كەلتۈرەلسەك، ئىنشاللا بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئەڭ بولمىغاندا بۈگۈنكى قىرغىنى توختىتىلىدۇ تېز سۈرئەتتە. ئىككىنچى قەدەمدە قۇتۇلۇش بىر باسقۇچىمىزغا قەدەم باسىمىز. توغرا. شۇنىڭغا بۈگۈنكى يىغىنىمىزنى مۇشۇنىڭغا مەركەزلەشتۈرسەكتە، ھېلىقى شەخسىي باشقىسىنى ئايرىپ ئولتۇرۇپ مېھمانداشلىق راستا دېيىشسەك دەيمەن. شەخسىي دېگەن نېمە گەپ؟ شەخسىي دەپ گەپ يوق بۇ يەردە. شەخسىي. شەخسىي ئەمەس. شەخسىي. قانداق شەخسىي بولدى؟ شەخسىي ئەمەس. مېنىڭ بىر گېپىم بار. شەخسىي ئەمەس. سىڭلىم ياخشى گەپ قىلدى. سەن دېدىڭ، ۋەتەنگە يېتىپ كەلگەندە قوينۇمغا ئالدى دەپ. ھازىر شەرقىي تۈركىستان ئۈچۈن جېنىنى بېرەلەيدىغان، پۈتۈن ۋۇجۇدى بىلەن خىتايغا قارشى قىلىۋاتقان، قارشى تۇرۇۋاتقان ئادەملەرنى جامائەتتىن چىقىرىۋېتىدۇ. سەن خىتايغا بېرىپ كەلگەنلەر قوينۇڭغا ئالامسەن؟ ھە؟ قوينۇمغا ئالىمەن. يا، قوينۇڭ توختاپ تۇر. سەن ئولتۇرۇۋاتىسىز بۇ يەردە. ۋىدېئونى ئۆچۈرۈۋېتىڭلار. يا، يا، ئۆچۈرمىسە. يا، توختاپ تۇر، مانا ئاڭلا. توختاپ، مېنىڭمۇ كۆز قارىشىم، مانا ئاڭلا. مېنىڭ كۆز قارىشىم بولسا، بوشاق گەپ قىلىڭ. يا، يا. مانا ئاڭلا. شەرقىي تۈركىستانلىق. ئۆچۈرۈۋەتمەڭ، يا. يا، يا، يا. ئىستېپا بېرىپ، ھۆكۈمەتنى قۇرۇپ، ئىستېپا بېرىپ، 6 يىلدىن كېيىن ئىستېپا بېرىپ، مەن ئەتراس بولۇپ ئۇنىڭكى باردىم. سەن بۇ توغرىلىق مېنىڭ ئائىلەم، بالا-ۋاقام، نەۋرەم كەلگەن خىتاي مۇشۇندا ئۆلسۇن. بىزنى 5 يىل يېرىم كەلدۇق. بىر ئاكامنى، بىر ئاكامنى، بىر ئىنىمنى بىز خىتاينىڭ ئويۇنىغا دەسسىمەيلىك دېگەن باش گەپ. خىتاي ئۇيغۇرنى بۆلمىسۇن، بۆلەلمىسۇن. يا، مېنىڭ ئايالىم ئادەم.